بقولوا بحقوقهم بمنتاي بخارقهم بزخون نجر مالتي بمنتاي انت بمنتاي حما قالوا اوداتني يكم كم تشادينكم ابزي اوروبا كوي حتبدا لها ردا كانوا اي انا دحريت تملس بمنتاي دك نشي يراخ خبالكا دكون شو تسمعت يا محل كيلو ابزي نجرك اب حقوقهم اب كالوخون اب دخون محبراوي هيوت ابزي تسمعت ابزي اوروبا بيت فردكو حنتي نخلها ني اي تقاقع حدا يكون انا يمنولني هادي ني حسي من بفردو مالديو انت هاتيم نعاني بقى كاب 100 سي 9% سناتني ودير ميت برسرة عصا حجاتك الله ولا سكون الكها ناين كومي ليكم كن وجوا هذا جزء حسب كنا هذا جزء نزار بقوله اب عين حقي كل هنا اب عين حقي معرينا ايكون اب عين حقي ابيت ولا سيتي مجمرته انت هاي تقول نسيتي اذا كو بعنا انا نسخن بلوي انا نسخن قال نسيتي سلت بلوي بر نخلها معري حقب لك علينا السخا كبير كان ناخذك خلها تحتنا غير كان ناخذك خلها نعها مصيو اذا اسرك يلا نعها مصيو زلفك بوليس يلا تهاريمك يا حق خلفك تاي مخالف هذا من انا غير حواتنا خابز توقحفهم له وسخابز عبد كونس شطرات زار كل غزي اخيلك بقى دكونس خمس تغبرونا لكم كم تبلونا لكم اتيوم كاد تچويتم تخدلو زموت ما ابز ميدا دي زارو بخون تحت بليها با ابز ما عتالو دي زارو بنخ نغركا غدفو قالو هي تزارو بنحج ودي جانو امون كونو هنا تحسب اوتوسك تاوي كاتني فانسها حاونا سوري اي تهوق كنا قاطامي خدن حسابي ما خاصب صنيحم دي مابز ما عتسب ني هاتر دلا ولا نسمير سميت غيرنا مصيل كاس كتزارب تدري لا مولو ما عاد وعيد سايمون كتل يفر ندهر هادي كوين بالله نجنسي ما عتسب يم صنيح مابز نتحرر له كلاتنا دعان تزارب سايمون دعان اوكي سوري مجمرتا بمردا يخلو ነገር انا انت ادول نሆነ ሰብ حدار نفتني انت كونه صبوق كون صبوقي انت لا تفعلالي خاجي ምናልባት ስኻውን ሞራልካ ተወልቀሉ ሁሉካ የብልን ብል አባሃል አይደለና ማንያቱ ንስኻ ቆልዓ ከሊኣትኒ ምራይ ከሊኣትኒ ከምሳሌ ጨቃጨቅ ደባኣስን ኩሎካ ይብሉን ማንያቱ ላትካ ክትሪዮ እንዳር ዘይልካ ኣብ ትምህርቲ ከይትካ ክትሪዮ ትኽእልካ ኣብ እንዳ ስፖርት ከይትካ ክትሪዮ ትኽእልካ ኣብ ብዙሕ ቦታታት ክትሪዮ ትኽእልካ ንስኻ ነዚ ኣክሰት ክትገብሮ ኣለካ ግን ንስኻ ከም ሰብኣይ መጠን ንስኻ ኩሉ ሻዕ ውድ ጀጋኑ ዝኽዛረቡ ፀናሕካ ፅቡቂ እንዳመስተት ከይትኸውንካ ትርጉም የብሉን ገንዘብካ ትጥፍእ بيد لك حمام قلبت بتصح قمار تكون كون كم الزجدري السخا كيد سراح كلام كغير فرين كيد اب عامل 4 جزين دولار بتكون عاد خيت كتزانقي 5 تخيلك تسامعات كتهبات كم صدقها خيتك فرين تغير حنسوم من يختسوم تصبغي نو اي بكان انت لاتك اي تشقاقا صباح نغوتم قول امس غوبزكو بعلم ما بخول خيم حراي كم مترش تخاسي تكون اولادكم سبون سدين نبر يلن مسعابي نايبين هيوت يدلو نيوتك حليل حسب الله ابيد لك ጭንቅን ابيد لك ማእሰርትን ገለምለ ናይትውቶ انا خو حزم يخولم من ثلاثه زابير حقسكي برتعجخي 4 نتبي تقرفا متصقمك قب على متشع دويلا وايتصاوتم من دغه تزاناقو عندي خاطب لك دغه خايت عندي خاطب لك وكيا ابدرتك ساعات كامزيل كخاسخا وسيتك تزاناقو عم تاتقبوم تقبرلهم السمون كفطقاكو يمتناتك شجركا مسعاوي خفطوا وين كوميلهم كايكون لنورو سلازي ولاتهم مرايك لينا انا كما حاسبكيا تاخستك كما حاسبكيا عينته مسعاويش بيني مزنورو هو مسعاوي بيني مزنورو خلك سو دجاغان ان سخان حجسي كاب سدران تفيلناسي مسدران نبرالنا ينبرنا حكيمش هو جينكو زكو عدما عدام بصحميم قلعكو نيشتي كله يعبود دليو هو ما عبس عزن دحر خلياتك سخاصه تتهال لك منيات غوبز انديم سمو كريو كان مس غوبزون كمان ولا سن كمان تزربك مستخصي دي تخيت كان دي مسعبيش بينهم زنبري الكامو 10 شو انت مساخل انا ما مبزحتهم قلعوا بينهم انديم دوص دحرتهم كون كابزي مو ود 10 شو انت بينو نبر جين قلعه سيبلك علينا سغابتي زفلطلو ነገር ይخاص አቦይ ዘድልዮ ምክንያቱ ናይ ቦ መቀረት አለው
هو ما عود عم مستخصص اي تخيدنا اي تابيني زنبر جلسي يا افتني مودات اي وانت مقرات يبلان أبهالاي سافت مودات سعاسي ودي يابيك يكون قال يكون الكسخاس أي تتكم أبهالاي تود سبسي لحرب عمره دخيم اندحري أبديد لخي كنت أنحسي نبعلوسي أبشخمي دخول ولا عاد ولا ود 10 شو من تخوين بين عابيكو مقرات ابوغيني يبلون ولا نعخاي افلتكانيكو مالسي ولا كي كات اوتو رايو جن كندتي مسديو خين كحاقف كايو تعبيو مقرات اي بني حجي ابن اشتم كلو يوم تي مقرات حجو مزعبي متعدل تريت رغيبه تابيني ولا مسعبي بيني زنبر زبلكاس هو متعدل ندحري ترغبك عند حسي مسوم كان كاب حنسا كتعبيهم ندحري رغب كاف تعدلتي هو اما راس قيبل كان سخت شنقايت نبرني خلي اخوي الكابدي ابدي تلقى حمام كنت كده تخيلني قسخه السخاد اللي كارج ياخذ تصنح لك انا قوم دل الرايد المنياتو صباح نقول كما تاكاي السخاوين طرح اي ترحقوا افتاد اللي تكاسعات ابتاد صوعا كان دحر منسي خايو كل شيء ابوهم هنكفل تلقايو تتد لحاجز نيشتيدا انت تقوم من عقد حق زغت كلال لك استخال متنسي تي متهل لخسي ترجم يقولون ابدي يدي اللي دمصي انا جن فليز بلا حساب حنت كدربي حنت حساب فليد بل انا احنا عدلنيا زي جبرنا حنت نجر يا زلا ابناصنت عدي مصينا كمتي نحنا توم جوغان ابو يتزارب دلهم كمتي تصاوتم زنبركا تزانقعم زنبركا قالن سيتي كل تغبرنيا دارغا اب تيك توك تصطي حاتول ولا توم دك تبعتي يصنحمو مهنياتو قلعه يبلمون ولاد مساتهم يلون الساتن جين ولاد حجن كلها دارغا 24 ساعات اب تيك توك ينزوعلا لعل خيده حمزه يغبرا زوعلا كمزيا لايف من اتيو كمزا غبرا زوعلا زبس حدقني سيو بزي لايف صنحنا بيوتيوب كمزي اغرا اتو قلعه بقى اتي تصاوتو نبركا ببزح يرخبوني جي قرب اتا عدلنيا زي غبرا ابزي بمهلاونا تفتح سي ابزي بمهلاونا اتم قلوعت متصواتا يرخبوني غوربيت يلن تصاويتهم كيمصو غلا كيمصو غليوم عدلنياتات ايرترانا لو بتقوم غليوم كطالالا ديلو حجي وصو يلوكو ابتطقو كيتصاوت يلن سو ساخا كل نغرات كتغبرو يتخنيا دارغا زبز حدك نشاب ذا تيك توك وعلا انت ندحر تليفون انت خفيت كاي 24 ساعات كم دي غبرا نزوعلا سو تقول عاب زيا قرب حجي كير تبلكاتهم قلوعت تليفون اساتهم معريم كينم تتقمت تليفون كينم اتي كعسد صوتو نبرو اتي غياديو اتي غلت هوم نبركا كله هوم نبركا ابوم زبون نبره يلن ترسعوا اب تليفون كلتيوم اب تليفون متوا كينم سو حجي قربا انا كيرت بلن تندقني شو كله اي مالوني نتفتح عند حر ولا يقاطم يقاطم عند حر قاطم كن كنت 70 سبيتين اي كعبيا خلان كله قبره خلان جنتي مصوات الكات قليل كاجن اي رخبني يمدلو كم يمسكم لحندكم سلام ما سايمون ودي كده ولا استطل ده هلا مثلا اوكي شو دا أودينا اسميري تحندو سلام معري سلام ديش كمان امدخ مسكن تيار استخم بتعم سفح عنده جن أبتا نسخن منيشمون بانديرا غير دلوش أريم كات صحف يفي كنت زاربوات أنا حكم أو أس قلم بالكونير لايك مجمرتا السنين دقاقة دلاوي إذا أنا يودي جاكان عندهم سولانة أنا إفاركي كتقولي أريتا قرقين إشي حري أنت يمشي لك ودي جاكانو كم سبلو زلقا حق زربا تليفون أب تيك توك زو على معات ندين زلوا كلها أنا بمتى كزانا قاعد عندي زمت أجن أكتيفيتي لو نايكو عصو دلو بيسين دلو معاتي أكتيفيتي زلو كعصو تمرتي كاوكا غاردري بزوحي زلو أفتك زي زلوني كتكاماز قل أقوا كابزغر مكا أديتات تليفون تبادي زبزحت بل أب تليفون تخلي أدي أدلا زبزحة سبعي دتمتون سبيت دتمتون ببيني سبيت كمي جرا نمولادات ريو بتصبق عينات ريو نيب حكي وقر ماملا عبدن تفعلالي اندلو بينين دلنا عين زار دلنا السنة سبعي دي تولد حالي
ساعتين حجة أيتا أنا ميتي بلا كل خو تليفون هنا ومين زولا حج مسلك ولا تم سب حدار سبعين سويت زلون خوانا دقم خان تليفونكم دبو لا أنا حجي مس سبيتي تلي ودي تليفون هاي حزني أنت حيزو خا حدا سعد دي قاله كعسو وزدو أبزح نقرات يدوزو أبزح كوزو أو زياد تبغون نازل لك دبز في لايتين قدام سمت عندي سوني سولس ربع حمس تمرتيو عربي تمرتيو قدام سمت جين أنا أبكالي يحلفني ترفيق ستاي حجيه خيد أبتي ناي كعسو بتقود له كعسو نقلع سي إلا نتصوت ويكاسل لناتو يا أتا تليفون سي وحد جيزي دوزنا زندك نشتغل تهوبا يخن انتاج مسلك حدا عزبكو مالتي تليفون كل جزء معنويته نعم ما يكون سنعنا كمان عنياتنا أطفئتنا حجي قبلك قالو أبنو ما كمز مشالك أبزلوخو عد مالتي أبز قاناس بحر له نخي وطاسي أبنو ما زناي بوس كي كفلا كي تحازا قليلا بزح كاب قزا دي وطا اللوا ولا نفت مطعوتي حبشا حق زربا كوط عيدلاني زي حقها دقت بالاي فوتواني أبزي بحري بيسين خير كله خان أبز قم بحري منو معلت أوعي له قال ملا بون حيزي زقيدان أو يدوع من معلتي هذا حبشا يترينها تصعدو طحي خطري أبزي حج انتي مسلك ولا برد متخلو أمناي برد بوستو مالكا نرس خان عقا كمان بيزي كوي خطخون وعلى فل جنزب أبز مع ساعة خطر رقم مسلكا زا معلت زي خطر رقم دقيقة مس عابي حج ودي عابي ما شاء الله كرو بيكلني تعد متاسي أبس حقنا بتصوتن كتحلفوا وترو كذكروا خاماتي حج انت مسلكا قالوا أنا دوز حقهم زقبر الله كان أنا أي واحد الكانيو قلت قيل كن حواتي وتا بحر قال ملقت وتا لكن ماني تليفون نعو ما يكوننسي نعانا خمانسي نعانا خمان عنياتنا الله كحزا كلكم منو ما تقول كلكم بطعمي زحز نمنتاي أبدك هاخطر يقولها خاسي ما عرف اللي نعوم كحنقولهم إحنا بنتاي لمينا دقن تصاوت قال ملا بفلاي نحنا بس غزاوتنا قالو بزي وصيو تصاوتي قلت له قلت ديبلوم كوت زي كلهم تليفون عصام ساعات بطعم امناي تيمني روم ما عرف حنقولهم زحم قلت له شبه انت املاك محرت ودلنا anyway تزاربكم عندهم أنا نفتني عن توي كملس مخناتو بزعبا حدار جميركم سين أبقول عد قال ملا خيركم حجي أبتاني حدار كقتل ما جمرت أنا شجرنا خوين دسم معنا أفت مسرتاوي حدار سبك أدخلوسي حدار تتصورنت كم زي أب حدار كت أدخل لها مرة excited جلس لا تخون أب حدار مس أتخاس بك أطعم ترايد الله خوين سلا سمعك نتي زخون النجار كقات ما كخلو تناي تتصورنت يبلكان زخون النجار كتتصور أي تخيلنيها حدار مجمرتا حدار انتي مخانو خون فالتكم كلا لنا قدم أب حدار مئتاونا and أب حدار مس أتخاخ أب بزح مسناخلات بزح زي مردا بزح حرقوت قوت كم زلو كنفلت كلا لنا نفس ناسي أدالينا خناتو لنا عند حدي دالنا زخونة تنكف كبلنا خلو خمزي أب تقاتك كدلو قل عقلتي فزبكي كومينا نخون قلتيفنا خانوسن كندخا تي أب كل نجار نرغبلو عدس لزلنا ولا تزي تتصور ناس أي كيف أنا نيل ناس لنا حسب نتي عدلات نتقومو لينا جن اتزبلت أخا أنتايو أب حداركا تتصاويركا دقخا تعب خلقا تزبلت أنا عقا ترايد يكون ولا ندقخا كمان تزبلت ولا تخيلكا ولا تزغف أتسي بحسب كوينكا ولا خي ترداداكا نقول عتيلكا ترداديكا خنبر كمان تزبلت أتعكاب تفلاليخا كنبر تتخيلو مالتيو إذا درجة زي خنبصحو جينا إنا دلنا مخناتو بتعمي قول لنا بزح نقرات قول لنا إذا حركة أوداتهم زقاقي لهم أول ديم دقاقي لهم خنبل عين خدنا مخناتو معك أنا سكيلي بلنا نأمنت أنا ندحر ماتي أبزي أسب أي كم زجرني خم تجرني نعايز تعملني أخنا أقرأكم حدا ودخ تسب أي كم ماتي نعهم سبيتي كم زي أجراتنا خم زي أجر أسو زقبر أي رأيني أنا زقبر كوت رايح الرأيو ويك أنا أسو زقبر رايح نقرأكم قال نجرجن حب لكم جدا ناتي بدل كحب لكم السوق أخوهم بدلوه حبدي
ሕጅስ ከመይ ጌርና ኢና ንፈልጥ መን ጋገሎ መንከ ኣይጋገናሎ መን ይብድላሎ መንከ ይብድላሎ ገለስ ክንፈልጥ ኣይንኽእልን ኢና ኩሉ ግዜ በቲ ሰብ ዝብለና ኢና ንኸይድ ኤንድ ሓቂ ሓደ ኣብዚ ኤሮጳ ሓዳር ንደቂ ተባዕትዮ ቁርብ ክብድ ድብል ኮይኑ ይስማዓኒ ደቂ ኣንስትዮ ከዓ ምናልባት ከምዚ ኣስሒካ ደይምሕሳብ ነገር ኣለና ምክንያቱ ነቲ ኦፖርቹኒቲ እቲ ጆብ ሰንተር ድቡኻ ገንዘብ ድዩ ገለ ይዕሽወካይ ሶሻል ሚድያ ካንባዕሉ ሶሻል ሚድያ ኣብ ሶሻል ሚድያ ትሪኣ ሓንቲ ሲንግል ፊልተር ጌራ በቃ ፀቢቃ ገለ ሓፍኮፍ ክትብል ትሪኣ በቃ ከምዚኣ ዘይኮን ኢልካ ከዓ ነቲ ሓዳር ሸለል ትብሎ ዝኾነ ነገር ከጋጥ ኣብ ቀረባ ስለ ዘለካ ሽዑ ንዝኾነ ነገር ተፃዋርነት የብልካን ቀልጢፍካ ባግ ትብል ዘሎን ዘየለን ለጣጢፍካ ከዓ ካብቲ ሓዳር ትወፅእ ማለት እዩ ኮይኑ ዝስማዓኒ እቲ ናይ ሓዳር መንፈስ እቲ ናይ ሓዳር ተፃዋርነት እቲ ናይ ሓዳር ድሌት ከምዚ እንዳ ማህመነ ዝኸይድ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ዋላ እውን ኣብዚ ንሕና ብዛዕባ ሓዳር ምንይን ክንብል ክሰምዑና ከለዉ እዮም ንኣሽቱ ቆልዑት ማለት እዩ ሓዳር ድብጉ ሓዳር ከምዝተ ኮይኑ ደኣ እንታይ ገደሸን ናብ ሓዳር ዓይንኻ እንዳረኣኻዶ ናብ ጉድጓድ እቶ እዩ ድብሉ ኣይሰኣኑን እዮም ድኾኑ ምክንያቱ ንሕና እንታይ ኢና ንብል ዘለና ሓዳር ከምዚ ወይ ሓደ ወዲ መፅኡ ተና ዋልደን ክብል እዩ እታ ጓል መፅኻ እቶም ኣወዳት ትብል ድሕር ኮይና ነቲ ሓዳር ዘይፈልጥ ሰብ ክንዲ ፅቡቕ ምስክር ንኾኖም በቃ ናይ ሕማቕ ሓዳር ኣብነት ንኾኖም ሽዑ ሶም እንታዮም ክኾኑ ነቲ ሓዳርሲ ናይ ድሌቶም ባህጊ ገለስ ከም ናይ ቀደምሲ ኣይክህሉን እዩ ሕጂ ኣደነው ሓዳር ከም ዝገበርካዮ እዩ ኤሮጳ ኮይኑ ኤርትራ ኮይኑ ሓዳር ከም ዝገበርካዮ ቀንዲ ከዓ ሓዳር እንታይ ማለት ምዃኑ ክንርዳእ ክንክእል ኣለና ዓቕሚቕካ በቃ ሓዳርሲ እንታይ ክትመሃሮ ክትክእል ኣለካ ኣብ ሓዳር ኣቲኻሲ በቃ እንታይ ተፃዋርነትካ ብጣዕሚ ክትዕብዮ ክትክእል ኣለካ ተዘይኮይኑ ግን ኣብዚ ኤሮጳ ብፍላይሲ እንታይ ሞ ካብ ሓዳር ወፂኻ ካብ ሰብኣይ ወፂኻ ገለስ ክንብል ንኽእል ኢና እንታይ ሞ ሰብኣይሲ ዘይዓቢ ቆልዓ እዩ ክንብሎ ንኽእል ኢና ምክንያቱ ንዕኡ ካሱ ክትኣሪ ክራኑ ከተስታርር መግቢ ክትቅርብ ምስ መፀ ገለ ኩሉ ነገር ክትገብረሉ ኣነ ሰራሕተኛኡ ድያ ክትብል ትኽእል ኢኻ እዚ ሕጂ እቲ ኔጌቲቭ ሳይድ ማለት እዩ እንታይ ገደሰኒ መንግስተይ ገንዘብ ዝህቡኒ በይነይ ፈጭጭ ዘይብል ክብል ይኽእል እየ ሓደ ሓዳር ደይገብረ ኣብ ሶሻል ሜድያ መፅን ድሕር ንዕአን ጥራይ ይርኢ ኣለኹ ኮይነ እዚ በቃ ካብ ሓዳር ጌርካ ኣብ ትሕቲ ሰብኣይ ብመራሒ ትምራሕ ባዕለይ ነፍሰይ ዘይመርሕ ገንዘበይ ኣብ ጅባይ ዘይእቱ ስድራይ ከም ደስ ዝበለኒ ገይረ ደይሕግዝ እዚ ሕጂ እቲ ናይ ዕሽነት እዩ ምክንያቱ ደቅኻ ብፍላይ ኣቦኦም ዋላ ሓደ ሰኽራም ደይኮኑ ንምንታይ ምስ ኣቦኦም እዮም ክኾኑ ደልዩ ንሕና ሞ ንረኣዮ ኣቦታት ገለ ኣብ ከባቢና ገለ ንሪኦ ዝነበርናስ ኣቦታቶም ዝፀልኡ ሰባት ርኢና ይንፈልጥ ኒና እሶም ከዓ ልክዕ ደቅና ከዓ ልክዕ ከምኡ ማለት እዩ ሕጂ ቀንዲ ኣነባብራ ናይ ኤሮጳ ድዩ ናይ ገለስ ክንርድኦ ክንክእል ኣለና ንዓና ዝሕሸና ሲስተም ስኻ ዕሽወና ይብሉን ሓዳርና ቀጥ ኣቢልና ክንሕዛ ኣለና ተን ኣብ ሓዳር ደለኽን ብፍላይ ሓዳር ክን ቀጥ ኣቢል ክንሓዛ ካብ ሓዳር ዝጥዕም ነገር የለን ካብ ሓዳር ወፂኻ በይንኻ መጋረጃ ትሰቅል በይንኻ ሾፒንግ ትገብር በይንኻ ቆልዕትካ ተኣሊ ወጀጋኑታ ክብል ፀኒሑ ንደቅኻሲ ሞር ኣብ ሞባይል ግዜ ሰዓታት ከም ዝሕልፍ ትገብሮ ስለምንታይ ኩሉ ነገር ናባኻ ስለ ዝኾነ ኩሉ ነገር ክትገብሮ ይትኽእልኒ ሓደ ሰብሲ ኩሉ ነገር ናይ ሰብኣይን ሰበይትን ኩሉ ክገብሮ ኣይክእልኒ ሓንቲ ሰበይቲ ሓንቲ ደስ ከም ሰብኣይን ሰበይትን ኮይነ ይዕብዮም ትብል ተኮይና ኣደ ሓሳቢት እያ ምክንያቱ ሰብኣይን ሰበይትን ክትኮን ኣይትኽእልኒ ሰበይቲ ጥራይ ክትኮን ትኽእል ምናልባት ዝጎደለ ክትምልኦ ትኽእል እያ ከም ሰብኣይ ናይ ሰብኣይ ቦታ ሒዛ ግን ስብእነት ንወዳ ክትመሮ ኣይትኽእልኒ ብፍፁም ክትኮን ኣይትኽእልኒ ሰብኣይ ክትኮን ኣይትኽእልኒ ምክንያቱ ሰበይቲ ኮይና እያ ተፈጢራ ሰበይቲ ናይ ሰበይቲ ስራሕ ጥራይ ክትገብር ብፍላይ ንደቅኻ ወዲ እንተኮይኑ ካብ ኣዲኡ ወላ ሓንቲ ክመሃር ኣይክእልኒ ካብ ኣቦኡ ግን ሰብኣይ ምዃን መሃር ካብ ሰበይቲ ግን ወላ ሓንቲ በቃ እንታይ ሞ ፍቅሪ ክመሃር ይኽእል እዩ ግን ሰብኣይ ምዃን ግን ክመሃር ኣይክእልኒ ኣነ ደገ ወፅን ወደይ ኩዕሾ ከፃውቶ ገለ ምናልባት ገለገለ ንፉዓት ኣይሰኣናን እንድኾና ግን ኩዕሾ ከፃውቶ ከም ኣቦኡ ክኾነሉ ገለ ኣይክእልኒ ዋላ እውን እቲ ፍቅሪ ዝህቦስ ናይ ኣደ ፍቅሪ ጥራይ ክህቦ ድኽእል ናይ ኣቦ ፍቅሪ ግን ክምልኦ ኣይክእልኒ ካልእ ተተረፈ ከዓ ተተኻኢሉ ማለት እዩ እትዮም ሰብኡት ካብ ሓዳርኩም ክትወፁ ከለኹም ብጣዕሚ ከቢድ እንድዩ ግን ብዝተኸኣለኩም መጠን ብዝተኸኣለ ኣብ ነብስኩም ስርሑ
ኣብ ነፍስኩም ሰሪሕኩም ከዓ ደቅኩም ኣይትኽሰሩ ብዝተኽኣለኩም መጠንሲ ንደቅኩም ሲ ሃልውሎም ኣብ ሂወቶም ሲ ሃልው ምክንያቱ ብጀካኹም ሲ ካልእ የብሎምን ኣቦ ክኾኖ ብፍላይ ኣብዚ ሲ ኣኮኻ ድዩ መፂኡ ዘፃወተካ ቤተሰብ ናይ ኣዴኻ ድዩ ዘፃወተካ ወላ ሓደ ሰብ ኣይትረክብኒ ኢኻ ኤክሰፕት ኣዴኻ ጥራይኻ ተሲእካ ደቂስካስ ኣዴኻ ጥራይኻ ትርኢ ኣኮታት ኣሞታት ሓትነታት ዓባያታት ገለ ወላ ሓንቲ ዝበሃል ነገር የለን እስኻ ጥራይኻ ደለኻዮ ሶ ኣቦታት ከዓ ኣጆኹም በርትዑ ፀፋራት ኣለና እንዶ ብፅፍርና ንቕበል ግን ካብኡ ፍልይ ዝበለ ግን እንታይ ኣሎ ነይሩ ጉረሪን ካብዚ ትብልዮ ዘለኹ ፍልይ ዝበለሲ ካብዚ ትብልዮ ዘለኹ ፍልይ ዝበለሲ ሓቂ ዘረባ ኣነ ነዘን ደቂ ኣንስትዮ ክንድግፈን ኣለና ገለ እናበልና ኢና እምበር ብፌክ ነፍሲ ስለ ዝጓዓዛ ዘለዋ ሓቂትዎ ተባዕታይ ሓዳሩ ደልዲሉ ከይከይድ ምክንያቱ እተን ዝኸዳ ዘለዋ ከምዚ ንፋስ ቀትሪአን ብዘይ ጨጉረን ብዘይ ገፀን ብዘይ ፅፍረን ብዘይ ኣካዳድንአን ኩሉ ቀላዕ መላዕ ሓቂ ዘረባ ንሕና እቶም ደቂ ተባዕትዮ ንስደት ወፂና ዘለና ዕደለኛታት ኣይኮናን በቃ ዕደለኛታት ኣይኮናን በቃ እቲ ትዕድልቲ እዩ ምክንያቱ ምሳኻትክን ንስደት ኣይውፃእን እዩ ምዘን ኣብ ዘለዋ ደቂ ኣንስትዮ ንስደት ኣይውፃእን እዩ በፍፁም ተኣምር ምክንያቱ ደረጃ ዝበዝሓ ብፌክ እየን ዝኸዳ ፌክ ትጥቀም ጓል ኣንስተይቲ ድማ ብደይ መልክዓ ብደይ ጨጉራ ብደይ ፅፍራ ብብዙሕ ነገራት ብደይ ክዳና ገለመለ ትኸይድ ምዝየን ሓዳር ክትገብር ኣዝዩ ከቢድ እዩ እቲ ወዲቕና ዘሎ ጓል ኣንስተይቲ ምስ ናፅነት ቀልጢፋ ፅግዕ ፅግዕ ትብል ዝግበር የለን ዝሃበካ መኻእዲ ወላ ኣካዳድነአን ወላ ኣካዳድና እኳ ይበቃ ወላ ኣካዳድና ዕግበት ዝበሃል የለን ሓደ ክልተ እምበር ኣካዳድነአን ደይናትን ደይናዲአን ጨጉረን ገፀን ኣለና በቃ ወላ ሓንቲ ጓል ኣንስተይቲ ሓቂ ዘረባ ኣነ ተስፋ ከይቆርፃ ገለ እየ እምበር ካብዚአን ደቂ ኣንስትዮ ተስፋ ዝበሃል የለን ካብ ንዕአን ንፅንናዕ ነቲ ወዲ ተባዕታይ ከማን በቃ ንዓድኻ ተመለስ ምባል ሓሽ በቃ ስኻትክን ከላስ ንወዲ ተባዕታይ ክትኮና ይትኽእላኒ ክንጠቐላላ ማዕረ ወዲ ተባዕታይ ትዛረባ ማዕረ ወዲ ተባዕታይ ትኹልሳ ማዕረ ወዲ ተባዕታይ ኣፍክን ጀሊዕ ክንትበልዓ ማዕረ በቃ ኣፍክን ሃሃቢልክን ትደርፋ ወላ ሓደ ኣደነ ወላ ሓንቲ ኣይረኣይካኒ ሓቂ ዘረባ ኣብዚኣስ ሓቅኻ ወዲ ጀጋኑ ጨጉሪ ሃስስ ተበልካ ቆርበት ናይ ጨጉሪ ኣይትረኽቦን ኢኻ ርእሲ ኣይትረኽቦን ኢኻ ኢዳ ተሓስካ ፅፋር ገፃ ተረኣኻ ፋውንዴሽን ሕጅስ ያ ይርዳእኒ እዩ ግን ወላ ኣካዳድና እኳይ ብእውነት እብለክ ኣለኹ ወዲ ተባዕታይ ምስ ሰበይቱና ከደ ከለብቲ በቃ ቀይሩ እየ ክትብላ ይትኽእልና እንታይ ካ ትቐንእ ብኣይ ትብለካ ሰበይትኻ ከላሲ እንታይ ካ ትቐንኣለይ ትብለካ ዋንቲ መልክዓልክን እዚ ሓፂር ክዳን የበልዮ ገለ ትብላስ እንታይ ከዓ ኣነ ዝገብሮ ኩሉ ግዜ ትቐንእ ትብለካ ሽዑ ግን ኣማራፂ የብልካን ደስ ዝበላ ትግበር ትብል በቃ ጨዳድ መዳድ ወዲያ ትወፅእ ገለመለ ኣነ በቃ ደኖ ካብ ኩሉ እንታይ መሲልካ ወዲ ጀጋኑ ሰብኣይ ክመፅእ ከሎ ብሓጎስ ክትቅበሎ ኣለካ ፍሽኽ ኢልካ ኣነ ሓደ ግዜ ክሪኤን ከለኹ ዋልሲ ዋ ከመይ ዱ ሰብኣይን ምስ እንነብር ተግባረን ክፉእ መልሓሰን ክፉእ ዋ ከመይ ኢሎም ነብሩ ምስኣን ትድንግፀሎም ኢኻ ሓደ ግዜ ሰበይትሲ ትሕት ክትብሎ ኣለዋ ሰብኣይ ዋላ 10 ግዜ ምንስ እዩ ዝብል ንሕና ኣይንገድፍኒ ኢና ትማል ተዛረብካያ ኣብዛ ስንና ጌርና ስምዕ እንዶ ኣስሚር ሓፍተይ ኣብዚ እዚ ፌሚኒዝም እንዳበላ ያ እቲ ዝህብኦ መግለፂ ናይ ፌሚኒዝም ይርዳእና እንድዩ ግን ንካልእ ሰብታይ ዝርድኦ ፌሚኒዝም በቃ ኣብ ልዕሊ ሰብኣይ በቃ ሰብኣይ ምዃን ማለት እዩ ከምኡ እዩ ዝርዳእና ኣብ ልዕሊ ሰብኣይ ሰብኣይ ነቲ ፌሚኒዝም ያ ኣብ ገዛእነ ዝጥቀማሉ ፅናሕ ከርእካ ዋላ ከምኡ ዘይኮነሲ ሓንቲ በዓልቲ ሓዳር ተባሂላ ናይ ዳህላክ ናይ ሞኒካ ክትሰምዕ ፀንሓካ ኩለን እየ ዝብለክ ዘለኹ በዓልቲ ሓዳር ተባሂላ ናይ ዳህላክ ትሰምዕ ተለያ ናይ ሞኒካ ትሰምዕ ተለያ ብለክ ኣለኹ ኣነ በቃ ወዲኢኻ ኣለኻ ስኻ በቃ ወዲኢኻ ኣለኻ ሓዳርካሲ ዓነ ኣላ ሓንቲ ሰበይትኻ ናይ ሞኒካ ናይ ዳህላግን ትሰምዕ ተለያ ብለክ ኣለኹ ዓኒኻ በቃ ማዓስዩ ብዘይገድስ እምበር ዓኒኻ ኢኻ በቃ እታ ሓጎስ ዘላታ ገዛኻ እታ በረከት ዘላታ ገዛኻ እናረኣኻይ ሓደሽ ኢላ ውፅእ ኢልካ ትፀንሕ ናይ ዳህላክ ትሰምዕ ውፅእ ኢልካ ትፀንሕ ናይ ሞኒካ ብለክ ኣለኹ ከተስማዓይ ትኽእል ኢኻ ኣነ ሓንቲ ሰበይተይ ድብላ እንድሕር ናይ ዳህላክ ትሰምዓላ ናይ ሞኒካ በቃ
أنا ولا تسفى زغورت بقى كنمعبل كم زي نخل كنسامع كم زي نخل كنقصل كم زي نخل نفسي ينقرني مونياتو مجمرتا يتطنقق اخا مالسي نمنتا خابز غزا خينكي نا الف صلولات تري نمنتا خي دهلاك كو مسل زبالي بلان بزعبا حدار كتزارب بزعبا دك نشو كتزارب بزعبا دك توعاتي كتزارب مسل زبالي بلان ولا حتى يبلان مونياتو حدار مجمرتا تفتنو لك ولا فتين كاس تفاتح حسكه كبدوتو رزنوتو نمنتاي خا تفاتيحها كله تفلطيخا حدار يفتنكا قري يفتنكا بزعبا حدار دك نشو كتزارب كلها اذا سبزي علامه لك علامه لك مالتي علامه سلازلوا كلها تنقما كمتي نسا تدليو غيراتن كلن نسا كم تدليو غيراتن تفاتيحن هلو حج عدو الغيراتن انت نعر تفاتيحها قالن سيتي نقالن سيتي زخبدا نابرامبر ود تبعتها يكبدني حسوت نجزي عينيني كبل خد ود تبعتها يكبدني نابرا نقالن سيتي زخبدا نابرا ود جوغانو توم قلوتين بقى توم نتوم قلو قدام انت تقبر ندحر وي رقم سبعي رخبكا وي رقم سبيت رخبكا جين بايزوي نقالن سيتي زخبدا نابرا سلسة قلعة حجا كلتا قلعة حجا نقالن سيتي تراي زخبدا نابرا ود تبعتها ولا حنت تصقم يقولون ولا حنت እንደገና ይዱ ጥዕሞ ብለኩም አለኹ ኦኬ ክጭናው ኸዲ ገለን ግዜው ወዲ ተባዕታይ ወል ሓንቲ ቦይኒ ህላላይ ኣብ ሓዳር ጥልኻ ግን ወድኻ ክትብል ዶ ክዳውንቱ ክትብል ክተፃውቶ ዶ ገለ መለ ብዙሕ ፆር እዩ ዘለካ ሕጂ ጓል ኣንስተይቲ ግን ከብዳ እዩ ሰለስተ ወዲ ጀጋኑ ሰሩዋ ባ እንዳበልካ ማለት ቃወብል ሎም ዘረባ ካብና أنا نانصبت عليهم زعجي أنت هذيك كل دليلنا حنتي قالن سيتسي كم نعيد ردان مالتي عن خزارول حتى قالن سيت مخان ترى أبيوا لكن قالوا دكونسيو أبصبوا من قدي بقى صبوا قعزوا الناس قوما خلوا لك كم تنهات حما من قد نخخدا دليل هالو تيا مخان زابا قالن سيت بزحات الله نابت درجة ناتا نتين أبصبوا من قد بقى عجنابنا نساس سويتها لا صبوا نابرا لك صبوا حذارا لك نسا تيحانت قالن سيتي جن مخان زابا قالن سيتي نتين أبصبوا من قد زلوا دكونسيو ناب حماق من قد ينزمرها مبزحتين مالتي زين حواتنا خاص أجمالون مالتي بولا تسأجم تاين ده كاني حانت قالن سيتي بزي مسيا أبزي سوشيال ميديا مسيا اختزارب كلا كم زي لين سمعة إذن سألين مالتي كم زي أبكي تياز زبالة تحنت قالن سيتس قدن كتكبرها الله شوي يتكبرها مدحري شوي انت دحر سمو شوي انت هن المساخة با كم زندي خوينا بكا انا خمس خوينا كم زقاتي مني زندي قاتي مني إلان كاي مساخ صباح نقو عجز باش بي لابزي حنت حتى لاتني انا قد محجوكو خبايت هادم يعني راجع ورا مسيا لحجون بيدان بقران مالتي انت دا فعادني أنت خوينا سكحت زيا لب جيرا زلا ماتي أبز تحتي يباندير أنا يرترى معقورتا جيرا زلا ماتي فعادني أنت خوينا حتى أنا نعيدها أوكي حتت أبدك توعتي وصلت عليك بخمي من قديخ خد صار يوم سزياك ملسلي أبيناي متصحفي خان بيبكايو يتقلق دا بك أنا سنحب حنسب أزارمو أبدك تبعتيو صلات كم زلكي أنا قصال يريكي إندغنا خا حانت قوالان سيتخا نحاد ود تبعتاي مع البيت مالتي آفو ختمول سول خا صبوق أي صبوقني صبوق وي صبوق أيكونن صلات أبدك تبعتيو خا معرك إندي كم زلكس تفوتويهم تونكس اوكي فتوتك جلسلنا زيت فوتويهم تونك خات صلاتك جلسلنا زين حتيتا كله بكل ما قد يبقى كله مالتي سمعك مجمرتا انا خو معينه زربه خزاربا يصنح كون اندي تقلبيتك اخا مثلا تصنيحك بقلبات كرداك تصنيحو انا زبلكو قلبي كونسي اتي هذا حتى كدلو حتى كل الكيبل ناسي وي لا نعم وديك أخذت الزرقاء أنت قالن سيتها نسوع حتى كذا له كون
ንሰብኣያኸ ሓንቲ ጓል ኣንሰይቲ መፃምታ ማለት እዩ ምስኣ ማሕበራዊ ሂወት ዝነብር ኣብ ሓደ ገዛ ዝነብሩ መፅያ ኣፉ ኣፉ ክትምልሰሉ ፅቡቅ ሕማቅ እዚአን ጥራይ ግለፅለይ ከም ጓል ኣንሰይቲ መጠን ማለት እዩ ኦኬ ሓወይ ብሩኽ ሓንሳብ ሚት ጌርካ ስምዓኒ በል ሕጅኻ ሓንቲ ነገር ክነግረካ መጀመርታ ፅላኣት ኣለኪ ክትብል ከለኻ ወዲእካ እንዲሃ ፅላኣት ኣለኪ ትብለኒ ዘለኻ ንስኻ ግሎሪ ተኾንካ ንስኻ ንገረኒ ኣነ ኣወዳት ፀሊእ ድብል ቃል ኣይወፀንን ሓፈሻዊ እየ ክዛረብ ፀኒሐ ኣብ ወዳት ፅልእ የብለይ ኣብ ዋልድ ፅልእ የብለይ ኣነ በቃ ንኩሉ ሓቂ ክዛረብ የደሊ በቃ ኣብ ሓቅነት እየ ክዛረብ ፀኒሐ ድሓር ከዓ ሰበይቲ ንሰብኣይ ኣብ ዝሓለፈ ሰሚዕና ክንዲና ሕጂ ትፈትዮም ተኾንኩ ናይ መዓስ ኢኻ መፅሓፍ ገንፂልካ ባይ ትዛረብ ሞ ናይ መፅሓፍ ገንፂልካ ገለ ዘይኮነሲ ብኩሉ የድበክ እኮ ዘለኹነ ንዓባ ሓሳብ ትውድእ እሞ ክነግረክሲ ናብ ካል እንዲ ክትጠውዮ ኹን ክትዛረባ ኩሉ ግዜ ኣነ ባዕልካ ጠውይኻ ንዕርዮ ኣለኹ ናይ ትዕርዮን ኢኺ ማዕራይሲ ክትዕርዮ ትክልኒ ኢኺ ጥራይ ኣብ ሓዲ ጥራይ እየ ዝብለክ ዘለኹነ ንድሕር ደይፀልዮም ተኾንኪ ኦኬ ፍትወቶም ግለፅና እቲ ደቂ ኣንስትዮ ከዓ ሓንቲ ጓል ኣንሰይቲ ምስ መፃምታ እንተዳልያሲ ኣፍ ኣፉ ትምልሰሉ ፅቡቅ ኣይፅቡቅኒ እዚኣ ሓተክ ኣለኹ ናብ ካል ከይክትክ ማለት ኮለላይ ትበሊ ኣፍ ኣፉ ትምልሰሉ ፅቡቅ ኣይኮነን ግን ኣነ ደይበልኮ ኣይተንብብ ፕሊዝ ተሓተክ ዘለኹ እዚ ድሓን ኣብ ቀፃልካ ክንዛረበሉ ኢና እቲ ተሓተክ ዘለኹ ጥራይ መልስላይ ቀዳማይ ነገር ሚት ጌርካ ተትሰምዓን ደስ ምበለኒ ነይሩ ምክንያቱ ሙድ ዲኻ ትሕዝ ደሊኻ ኣይተረዳእንን ምክንያቱ ኣነስ ዝበልኮ ነገር የለን ኣነ ዝበልኮ ካልእ እሳ ትብሎ ዘለኻ ካልእ ኣደ ነው ካልእ ምስ ካልእ ሰብ ተዛረቡ በጃኹም ዋ ምስ ካልእ ሰብ ዳ ከመይ ጌር ክዛረብ ስኽ ኣብዚ ምሳይ ዘለኻ ኣነ ምሳኸ ይዛረብ ዘለኹ ማት ሕጂሲ መልስሉ እንዶ ኣነ ዝሓተክ መልሰሉ ናይ ኮለል ከይበልከ ኣይገለፅ ክለይናይ እንተዳ ፅላእ እንተዳ ህሊክ ደቂ ተባዕትዮ ዝንዝን ፅላእት ኣለኒ የብለይኒ ከምዚ እንዲዮም ኢልከኻ ይሕዋተይ ከምዚ እንዲዮም ኣነ ሞ ምስኦም ፅላእት የብለይኒ ኣነ ከምዝን ዓይነት ሰብ ዳዳዳዳዳ ትብል ማለት እየ ናዋልድ ከዓ ሓንቲ ጓል ኣንሰይቲ ምስ ሓዳር እንተዳ ሃልያሲ ብሓንሳብ ኣሎ ብሓደ ገዛ ሓንቲ ጓል ኣንሰይቲ ከዓ ንሰብኣያ ኣፍ ኣፉ ክትምልሰሉስ ከመይ እዩ ከመይ ትርእዮ ንስኺ ይብለክ ኣለኹ ማለት ኩሉ ግዜ ተሓላቐት ኮንኪ ይርአከ ኣብዚ ገዛ ሕጂ ዘይኮነስ ቀፃሊ ይርአከ ናይ ሕጂ ተዛረብከ ዘይኮነስ ይሓተከ ከይሓተትኩኻ ሓንሳብ ተወፂእ ሓንሳብካ ሚት ጌርክያ ትም ትብል ማለት እዩ ሰሚዕኺ ከልኺ ከምደይ ሰማዕኺ ትኾን ኢኺ ኩሉ ግዜ ማለት እዩ ስለዚ ነዚየ ንመልስለይ ኢላ ሓተክ ኣለኹነ ኦኬ ሚት በልክበረለይ እሶ ኦኬ ገብረልከ ፀገም ዘሎ ይኮኑ ቴንክ ዩ ኣብ መንጎ ከዓ ኣይትእትወኒ ሕራይ ስቕኢለ ሰሚዕካ እንደ ስኢልካ ከዓ ስምዓኒ ሰማዓከ ኣነ ድበዝሕ ከማሲ ምስ ደቂ ተባዕትዮ ዝውግን ኣነ ጓል ኣንስተይቲ እየ ግን ሞር ደቂ ተባዕትዮ ይብደሉ ኣለዉ ኢለ ስለዝሓስብ ምስኦም እየ ሞር ከማ ፀግዒ እዚ ክዛረቦ ዱ ፀናሕኮ ከዓ ምናልባት ሰሚዕካ እንትኾንካ ናይ ማንም ፀጊዕ ኣይኮንኩን ሓፈሻዊ እየ ክዛረብ ፀኒሐ ወዲ ጓል ንወዲ ትመልሰሉ ኣፍ ኣፉ ድብል ቃል ኣይወፀንን ቅድሚ ሕጂ እውን ኣይወፀንን ዋላ ሰሚዕካ እንትኾንካ ከዓ ውፍ ሚት እዚኣ ኮምፕሊት ዳሓተክ ዘለኹ ሓተይ ኢኺ ኣይበልኩኹን ኣብቲ ናይ ወዳት ፅላእት ከም ዘለክ ግን ያ ርኤኬ ኣብዚ ገዛ ተዓዚበኬ እቲያ ናይ ኣዋልድ ግን ሓንቲ ጓል ኣንሰይቲ እዚኣ ከምሑት የቕሪበልኪ እቲዮም ናይ ኣወዳት ግን ፅላእት ኣብ ልዕሊ ወዳት ከም ዘለክ ግን ዋላ ብቐዳማይ ሲ ኣብዚ ኣቲና ነርና ምስ በዓል ዮናስ ገለ ከለናሲ ብዙሕ ሕቶ ተሓትዮ ነርኪ ክትምልስ ግን ኣይከኣልክን ማለት እዩ ሸተት ኢልክ ከይድኪ ዋላ እውን ሓቲተክ ሓተክ የለኪ ኣይ መለስክለይኒ ከይድክቡ ጌርክ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ኣዋልድ ግን ዝብለክ ዘለኹ ሓንቲ ጓል ኣንሰይቲ ምስ ኣብ ሓዳር ኣላ ማለት እዩ ንሓደ ወድ ተባዕታይ ዘይዝኾነ ነገር ማለት እዩ በቃ ኣፍ ኣፉ ክትምልሰሉ ፅቡቕ ድዩ ኢለ እዚኣ ከም ሕቶ እያ ማለት እዩ ሓዝኒ ንዓይ ምናልባት ናብ ካልእ ኮይተ ሽርፍዮ ተሓራይ እውን እቲ ፅላእት ኣብ ደቂ ተባዕትዮ ኣለኪ ዝብለክ ዘለኹ ከዓ ልክዕ ኣለኪ ብከመይ ኣለኒ ኢልክ እንተሓቲትክኒ ሶኬ ብቀዳማይ ተዛሪበት ነበርክነ ሰምዖ ነይረ ዋላ ሕልፍ ሕልፍ ኢልና ሕጂ ብዚ ክንዛረበሉ እኳ እንደልና ግን እንድሕር ፅላእት እንድሕር ዘይብልካ ከዓ ኣነ ፅላእት የብለይኒ ኣብ ደቂ ተባዕትዮ ከምዝን ከምዝን እዮም በቃ ኣነ ብከምዚ የምር ብካልእ ኣይትረዳ ኢልካ ተዓፅያ ትኽእል ኢኻ ስምዓኒ ኤፍሬም ዲኻ ትበሃል ኤፍሬም ተሓተን ለካ እምበር መሲ ትሰምዕ ንሱ ድሌት ከትብል እንትኽእል ኢኽና ኦኬ
أنت بجاها ميت قبر لي حاتيتك ملس كي تزارب بلعلي بليز انت شو بقى حطروا يا بقى ملس لك أي ملس الكاس بلن دلان عيا أنا لا كنت نقرف ملسلي هذا. بنفسك ملس أخا قلت بالله أنا جيرك أكو ملس الكاس تحتني ملس الكاس تحتني anyway هو تطلعت علني بتعم تطلعت هذا علني صار كمان مناسك بتاعي وجهك كم أنا مالتي بقى قدف ناس كي أخ كو هدي لي تحت كده لو هاي تحرق بان مو دحان تحرق قدفة له قدفة انت كنت تحرقي انا كم حطو حتى كله اذا هذا حرق نغير يكون دحين بقى حتو تسألي إله كله ما عاد شال البلن نمنتاي قدفة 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 أنا حوار لا قدفة إيفي حوار قدفة حتى حتى تنبرتها قبل بقول كها تفيدي حتى اتا هيدس كسا خاتم بلت ميلو هذا جلبا قدفة انتي مشيلكم سوء النوتو زمن طلو أيفوتني نفسخن فتوى كل جزية سواي قتر اسكتن كفني اسكبلن تبيتو عنك أي قد ساني حز بالعلي زينكو خبت حكالي حايلي يبلنا احنا سيستم جيركي سايد جيركي مع عري تيركيو كمركا خخالي أبزت تقد تيركا تتصنحو اسكتن كفني كم زلو دي تبيو دحان تا كم دقبر سواي كمان تدفيرو سواي كل جزية بزيانتاي سوء النوتو زمن طلو سواي فتني انت كم تقبر كمان يفلتني نيوتو كمان يحللاني ابزي حاجه كلنا حواتنا زي فلطلوا قطرينا سكتن كفني سبعي كوينكا تبلو دحار نرأس خنت زغت ما دك خنت زغت ما بجاهن بليس زي بجاهن حنت زي اخ نقرا كنزغل نفسي خن فتوا انا نفسي فتو معتي تقدسني تيستانقل ملن دهرم ام تمتي كمان تقباطرلو سعم تبلمبر او تقطرا شعون عاخن قتيرم توم قلعت كمان نهيوتو كمان يحاسب نتا هيوت ناتك حسب يكونه نتا هيوت كمان يحلف لا يحلف حسبانيوم ابي كم زول يفلدني مالسو ليسكا وجغان كومودي يكون انا خبط عزبكم يعني فلت قنا انا كم خو قلق زارب كله انقولو زبيت اويكا مع شقاقيته مزحالي دمتمر كلم يدبل كلم يلاش مزحالي دمتمر سمير حالتي قهرنا فهم عادي مزحالي رسعي هذا بايكي أزي أخي بياس كان قرني صبغ عندي أسميركم دجاجانو حانت قاد مزانا اسمرت بلا نزي كن كبيدات تصنيع زي سيستر نزي حواتي حنساب باز حوي كل جزء انت شو ما يتبل انا عدي ريقه ودجاجانو كل جزء ملقت عدل فيه زي اسمرت بلا زربا خاني بتعامي بقى زي ወደ ተባዕታይ እንታይ ይድልኒ ሰባይ ስብነቱ ኮነ ከረኤካ ደልኒ ሰበይቲ ግን ኩሉ ግዜ እንታይ ኣላ ሕሌት ኣለዋ ደቂ ካባኻ ስለዝወለደት ብዙሕ ነገር ትዕዘበካ ብዙሕ ነገር ተብል ትንከባኸበካ በቃ እስካሁን እኮ ከም ሰበይቲ ከም ሰብኣይ መጠነስ ከም ወድኻ እያ ትርአየካ እኮ ሰበይቲ ሓቂ ዘረባ ክነግረክዎ ከምዚ ዝበለቶ ኣስመረተስ ብጣዕሚ የድግፋ ودي جاكانو كل جزء أنا بمنتهي فوتو مسيلكم بزح نجار نقفله بزح نجار دقفله بمنتهي فوتو كا ودي جاكانو بزح نجار بنتشمو بسحاقن دا جبر كان دا بركا ولا تقاري صدمت فيديو بتعامي ملأخت سلتهلف تملأخت تحلف فوقن عشنا تايكون أنا لبام سلزونك بزح نجار تعبا خابا بزح نجار أنا يسحقني يسحق مش كل جزء ولا بتي تتصوت صوتا يخونا بجيم يخونا بقلة يخونا مستنتش مو قلة كل جزء نجنسب بالكا يخون كان تقبره نتسب ملقتي تحلفونا جرجن كابو تعذيبنا كاني نسب كاني خنا خبر لنا مالتي لو مدى تقان نجزاها بتعامي لمسكناكا إذا أسمر الدولة تقال كاني بتعامي دقفو أيوة سواي كل جزء بكبا خواص بيتي هدلي كبرت كمان يجمر كم نفس خاين سبعون كل جزء بالعالم هنا لا يدلين انتهى له جيجاناتنا كل جزء سويتي أو جبانا لأتنا يمسمنا نو جيجا سويتي كبرنا يتجزا سويتي كما خاص مالت كم تا شعات ورحي عدي غاد ولدتك تنكبها بك عمن تراسين كاجن تبلك خلا ويكتنسقك خلا ويكترحق خلا خاجن بتعالي شعون عبسلا لك تعطيها عبسن فلك تعطيها
ንሳግን ናብራ ትገብር እያ ዋላ ብደይባኻ ናብራ ይትገብረን ግን ንዓኻ ግን ብዙሕ ነገር ተብለካ ተዳኽመካ ብሂወትካ ማለት እዩ ሕጂ ንሕና ሰብኡት ሓቂ ዘረባ ንደቂ ኣንስትዮ ክነኽብረን ኣለና ንምንታይ ክብረት ናተን ንዓና እውን ንመጻኢ ብዙሕ ነገር ኣብለና እዩ ሰብኣይ ብደይ ሰበይቲ ይነብርን ሰበይቲ ብደይ ሰብኣይ ግን ክትነብር ትኽእል እያ ይብለኩም ንምንታይ ንሳ ወላ ሓንቲ ፀገም የብልን ንስኻ ግን ኩሉ ግዜ ሰንፈለል ክትብል ከለኻ ሸንኮለል ክትብል ከለኻ ንሳ ግን ናብራ ካልእ ሂወታት ትገብር እያ ተረዲእ ምስ ካልእ ዜራ ማለት ኣይኮነን ኣይትዘውረን እያ ብደይባኻ መኻን ኮይና ክትነብር ትኽእል እያ ንምንታይ እቲ ዕላማ እንታይ ሓደ ሰብኣይ ሒዘ ንሕና ነትና ኣዋልድና ነቋሽሸን እምበረ ንሰን ግን ፅኑዕ እንተሽሙ ኣለወን ኣብ ልበን ብዕንጋ ክነመስግነን ኣለና ነተን ሓዋትና ኻኒ ነኽብረን ኣለና ሓቂ ዘረባ እንተላ ደይመረረን ጃ እሜ ኣይከዳን እየ ናብ ካልእ ሰብ ተጠውየን ኣይፈልጣን ኣነ ብእውነት ብለኩም ኣለኹ ዝኾነት ኤርትራዊት ፅንዕቲ እያ ብውሽጣ እዚ ወዲ ጀጋኑ ኻኑ ኩሉ ግዜ መልእኽቲ ይሕልፈሉ እዩ መልእኽቲ በቲ ገይሩ ጥቕሲ ገይሩ ብገለ ገይሩ ብፀወታ ገይሩ ብገለ ኣቢሉ ኩሉ ግዜ ደብሎ ዳና ሓውና እስር ኣብላ ኢኻ ኣይተማሓ ሕጂ ከኣስረልኩም እንደ ኣይተሓዙለይ እምበረ እዚኦም ኣሕዋተይ ተንዋሓለካ ብጣዕሚ ምስምጥጥ ኣቢልካ ኖ ሶሪ ዝሓወይ ስለፀንሓኹ ኖ ፀገም የለን ከኣስራ እያ ሕጂ ንዓን ክብረት እንተይብናየን ንሰብን ማለት ሽዒ ግዜ ከም ደኽብራና እውን ክንፈልጥ ኣለና ማለት እዩ በቃ ኣሲረ እያ ኣለኹ ኣሲርካያ ንፉዕ ኢኻ ኮ ንፉዕ ዳ ብጣዕሚ ገሊጭካያን ከማን ናይ ብሓቂ ሳይሞን ሓውና እስካ ሃሚ ትውፃእ ኣለኹም ዶ እንታይ ዲ መሲልካ እዛ ስሜት ዘለታ ሓደ ግዜ ኣብ ኣፍካ ክምልሳልካ ከላ ዝተሓረቐ ሓደ ግዜ ጋጢምና ሓዳሽ ሞባይል ገዚኣት ቦታ ሞባይል ጌርካ ሲበ ገዲፈ ሕጂሲ ዓብዲ ሸይጣን ከይካ ትውዕል እሞ ተሕተልክን ዝበለፀ እዩ ንሕና ከዓ ወዲ ኩሉ ሻዕ ወስባሃዲ ባህለ ያነ ተረዲዎ ደይኮነሲ ቀጢፉ ስለተሓረቕ ናብ ምድሪ ባይል ኸይድ እዩ ሓቀ ወዲ ጀጓኑ ጆ ከንታይ ካብካ ጠዊ ኣነ ባህርያተይ ከምኡ እዩ ፅቡቅ ኣባኻ ጥራሕ ድዩ ኣብ ኩሎም እስከ ናይ ኩሉ ኣኪብካ ገለ በለና ናይ ኩላትኩም እዩ ወዲ ጀጋኑ እዚኣ ኩላትኩም ወዳ እዚኣ መልሱለይ ናቱ ሰብ ክፈልጣ ከዓ ናቱ ከዓ ክፈልጦ ዓይነት ማለት እዩ ሰበይትስ ግትር ኢላ ክፀንሓኮ ከላሲ እንታይ ከም ትገብሩ እንታይ ከም ትሰርሑ ትፈልጡን ኢኹም ሓደ ግዜ ሓንሳብ ክነግረክ ሓንሳብ ፅናሕ ጀጋኑ ግትር ኢላ እንተፀኒሓትኩም እንዴት ትብል ኣለኺ ግትር ኢላ ተፀኒሓትካ ገዲፍካያ መብዛሕትኦም ኩሎም ገዲፎም መን እንደውፁ ደገ ማለት እዩ ንፋስ ይወዙ ገዲፍካያ ትኸይድ ማለት እዩ ሰይጣን ክሕቁ ዓሊልካ ደገ ትወፅእ እንድሕር ገሌና ኣሎ ኣርኪበን በቃ እንታሽሙ ትገብርሃ ዶ ኣይፋርሎም ዓንቲ ኣርኪበን ኣለኻ ከምኡ ኣለዎ በቃ ክንዲ ኮፍ ኣቢላ ንዓኻሲ መዓልቲ ቤተ እንተዳልያትንሲ ንዓይ ኮፍ ኣቢላ ጉድለት ተሊኒ እዝን ጉድለት ኣለካ ጉድለትካ ንዓ ኣርሞ ከምዝን ጌርካ ነርካ ኢላ ኮፍ ኣቢላ በቲ ብኬር እንዳሓፀበት እስኻዳ እንተላ ደባ ንዓይ ከምዚ ገለ ዘይኮነ ብኬር እንዳሓፀበት ኮፍ ኣቢላ ክብረት ኮለኒ እሳዊን ክብረት ኣለዋ ከኽብራ እንተዳ ኮይንኻ ኮፍ ኣቢላ ንዓ ኮፍ ፈሊላ ጉድለተይ ትነግረኒ ጉድለት ተሊዋኻ ኮፍ ኣቢልካ ጉድለታ ነግረ ማለት ካብዚ ሓሊፉ ግን ምፅእ ኢሎም ተዛሪቦም እንተዳ ሃሂላ ኣፉ ትምልሰሉ ተኮይና እዚ ፀገም ኣብ ፀገም ኣላ ማለት እዩ ድሓን ሕጂ እንታይ ይመስልኩም እተን ደቂ ኣንስትዮ ኣይግተራን እኮ እቲ ወዲ ተባዕታይ እቲ ገፁ ገታር ስለ ዝኾነ እዩ
ምክንያቱ ኣክንዲ ከረዳኣ ዝፍትን ኣክንዲ ከቃበጠረላ ዝፍትን ንባዕሉ ጭኖቅ ከሎ ነታ ጓል ይጨነቃ ሙሉ መዓልቲ ኣብ ስራሕ ዲ ተባእሹ ዲ መፅኡ ዋላ ከቢድ ወዲት ስራሕ ገለመለ መፅኡ ኣብቲ ገዛ ብፀልማት ትመፅእ ፀልማት ገፁ ኣሳሲርዎ መፅእ በይና ውዒላ ኮላሲ ጽሙዋ ተበሊዓ ኮላስ ኣብቲ ገዛ መፅኡሲ ገፁ ብፀዋግ ገፃ ይመፃ ብፀዋግ ገፁ ሶ ሕጂ ወዲ ተባዕታይ ጥራዩ ወዲ ተባዕታይ ከመይ ገይሩ ነታ ጓል ኣንስተይቲ ይካባኸባ ከመይ ገይሩ ይገልፃ ኣብ ገዛ ኣብቲ ስራሕካ ዘጋነፈካ ኣብ ስራሕካ ገዲፍካ ትመፅእ ኣብ ገዛ ክትመፅእ ከለካ ነታ ጓል ኣንስተይቲ ፍሕሹ ገፅ ሒሽካ ትመፅእ ኣለካ ማይ ዋይፍ ኢኖ ቆንጆ ፍቅረይ ሎሚ ዝወዓልኮ ብእውነት ቀልጢፎም ዶ ይፍድሱና ሓንቲ ሰዓት ዶ የጉድሉልና ቀልጢፈ ክመፅእ ክትረኣይ ነውዒልኪ ሎምስካ ፍሉይ ነገር እዩ ገለ ኢልካሲ ገለ ፅቡቃት ልስሉሳት ቃላት ክትፍንወላ ኣለካ እንተኾነ ወላ ኣብ ሳይክል ከለካ መገዲ 20 ደቂቕ ክተርፈካ ከሎ ክድውለላካ ምቅርተይ ስታ ሳይክል ረግፃ ኣለኹ በቃ ድሓንበዲ ባይ ታዊ ክንዲ ክሪአኪ ባይ ከይወድቕ ገለገለ ትብላ ናይ ህውኮት ዝኾነ ዘላ ከምዚ ኢታት ጌርካ እምበር ብፀዋግ ገፅካ ትመፅእ ከምዚ ኢልካ ከመይ ጌርካ ከመይ ላይ ክትቅበለካ ጓል ኣንስተይቲ ከዓ ፍሕሹ ዝኾነ ገፁ እያ ትድልያ እምበር ተፀዊጉ መፂዋስ እንታይ ክትገብሮ ካልኣይካ ትገተርሲ መን ሓላፍነት ይብካ ንጓል ኣንስተይቲ ክትሃርማ እንታይ ሓላፍነት ይብካ ምክንያቱ ንሱ ዝጋገዩ ይበዝሕ 90% ወዲ ተባዕታይ ኣብ ጌጋ መንባር ዝነብር ኣብ ሙሉእ ዓለም ከይድካ ወዲ ተባዕታይ 90% ዝጋገዩ ይበዝሕ ጓል ኣንስተይቲ ውሑድ ጌጋ እያ ትጋገ ውሑድ ዋላ ብተፈጥሮኣ እቲ ናታ ኣካላታ ይኹን እቲ ካልእ ነገራት ይኹን ፊዚካል ምፃእ ውሑድ ጌጋ እያ ትጋገ ወዲ ተባዕታይ ዝጋገዩ ይበዝሕ ኣብ ሽርሙጥና ይትበል ኣብ ካይዳ ይትበል ኣብ ካልእ ኣይትበል ጓል ኣንስተይቲ ሞራር ጥራይ ክትወሃብ ዘለዋ ተስፋ ክትወሃብ ዘለዋ ጅግና እየን ንኩሉ ተፃዊረን ዝኸዳ ሕጂ ኣነ ሓቅፅራ ዘን ደቂ ኣንስትዮ ብጣዕሚ እየን ንጓል ኣንስተይቲ ዝሃርም ወዲ ተባዕታይ እዚ ተስፋ የብሉን ኣብ ቀዳማይ ዓለም መፅኡ ንጓል ኣንስተይቲ ተጋግያ ኢሉ ማሕ ደብላ እዚ ተስፋ የብሉን ሕጂ እኮ እንታይ መስልካ ወዲ ጅጋኑ ስምዒት ናይ ብእውነት ንጓል ኣንስተይቲ ኣይትህረምኒ እሞ ኣስሚር ጌጋ እዩ ኣብ ቀዳማይ ዓለም መፅኻስ ጓል ኣንስተይቲ ማሕ ከተብላ እዎ ሕጂ ዳለ ሕጂ እኳ ጎሪሖም እንዲዮም ሕጂ እኳ ኩሎም ለቢሞም ኮፍ ክትብላ ኣለካ ኮፍ ኣቢልካስ ዝያዳ እዚኣ ከምዚኣ ዝገበርካ ገዲፍካ ክትኸይድ ገዲፍካ ኣቢልካ ትኸይድ ተሕማምሲንኩ ከም ዝትብልዮ ዘለካ ፅቡቅ ወይ ከዓ ብርዲኢት ፅንሕሞ ኣስሚር እዛ ከምዚኣ ባንየብል ገለ ትብላ ህዲ ኢልካ ዝተረዳእ ኣስሚር ሓፍተይ ሓሳብ ሞ ንወዲ ጀጋኖ ናይ መን ደም ደግሙ ዘሎ መስልኪ ጌጋ ትምህርቲ ኣበይ ነይሩ ጌጋ መስልኪ ኣብ ፊልምታትና ጌጋ ኩሉ ግዜ ጌጋ ተሰሪሑ እዩ ብፍላይ ኣብ ደገ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ኣነ ንዘለዓለም ብለክ ኣለኹ ፊልምታት ከይሰርሑ ማኣገትክዎም ምክንያቱ ነዚ ህዝቢ ኣብ ደገ ዘሎ በዓል እዚ ቶማስ ራስታ ዝገብሮ ማሕ እታ ሓንቲ ፊልሚ ትመፅእ ማሕ ነታ ዓርኩ ኮይና ትዋሳእ ዘላ ሰበይቱ ገለ ምስ በለት ማሕ እስካብ ቤት ጌርካ ማሕ እዚ ኢታት ኣብ ፊልምታት ነዚ ሕብረተሰብና ከም ድድቆር ገይርዎ ሲሪየስ ነግረክ ዘለኹ ብቁነት ብለክ ኣለኹ ንዓና ዘደንቆሩና ሰባት እዞም ተዋሳእት እዮም ሲሪየስ ፊልምታት ክትጥንቀቕ ኣለካ ንሕብረተሰብ ኢኻ ትሰደሉ ዘለኻ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ፊልሚ ኣይትሃርማን ኢኻ እንድሕር ትጋገላ ኮፍ ኣቢልካ ንሰብ ኢኻ ትምዕደዳ እምበር በልዋ እኳ ኢኻ ትብልዶ ማሕ ጉንዲ እዝና ማሕ ቅድሚ ሕጂ ተዛሪበላ እየ እዚ እዩ ነቲ ሰብ ሕማቕ ትምህርቲ ገይርዎ ዘሎ ፊልምታትና ብጣዕሚ ኣብ ደገ ኣዝዮም ዘፅልኡካ እዮም ምሳና እንድም ዝውዕሉ እቶም ተዋሳእቲ ኣብ ዝኾነ ገዛ ኣቱ ኣብ ናይ ጣጣ መዓንዶ ኣቱ ኣብ ናይ ሸላ ኣቱ ኣብ ናይ ሞኒካ ኣቱ ኣበይ ኣቱ ይፈልጡን እዮም ንዓሉ ውሸት ገፆም ትርሓቅ ብፍላይ እዞም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ገፅኩም ትርሓቅ ንገንዘብ ኢሎም ሙሉእ መዓልቲ ሾው ክገብሩ ዝውዕሉ እዚ ገለመለ እንታይ እታ ዝብልዎ ሾው ዲ ትበሃል ገለመለ ክገብሩ ይውዕሉ ንገንዘብ ክብሉ ጋዕግዕ ዝዛርቦ ይፈልጡ ዝዕልልዎ ይፈልጡ ንኩለን ሓቕፍወን ንኩላተን ኣብቲ ፊልሚ ፀፍዕወን በቃ ዝዛረቦ ይፈልጡን እዮም ብጣዕሚ ዝሕርቀካ እዞም ተዋሳእቲ ብቁነት ብለኩም ኣለኹ ነዞም ሕብረተሰብና በኪሎሞ ዘለዉ እዞም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ተዋሳእቲ እዮም ተዋሳእቲ ይኮኑን በቃ ሲኢሎም ምሻለከ መመላእታ ናይ በዓል ወዲ እዚ መኒታ ኣማን ባርሻ ዘለዉ መመላእታ እዮም እዚኦም በዓል እሳቶም ጀጋን እዮም
እቲ ዘመሓላለዎ ፊልሚ ንኤርትራ ጠቃሚ እዩ ኣብ ደገ መፂኻስ ኣብ ኢትዮጵያ ኸንካስ ንሓንቲ ሰበይትኻስ ንሓንቲ ዓርክኻስ እስካብ ቤት ገይሮም ዘውድቕዎን ኣለዉ እቲ ፊልሚ ቶማስ እስካብ ቤት ገይሩ ነውሪ እዩ ንሓደ ሕብረተሰብ ንምንታይ እቲ ፊልም ንመን ድዩ ተጋግያስ በላ ከምካ ክትብል ደላ ጓል ኣንስተይቲ ኣይትህረምንያ ነውሪ እዩ እዚ ሲ መሰረቱ ክኸውን ዘይግቦ እዩ ብጣዕሚ ጋዓግዕ ዝኾንኩም ተዋሳእቲ ኣብ ኢትዮጵያ ዘለኹም ኩልኹም ንገንዘብ ኢልኩም ትዋስኡ ዋላ ዝናኹም እውን ረሲዕኹሞም ዝናኹም እውን ኣይትጥቀሙሉን ኢኹም ኣብ ዝኾነ ገዛውቲ ተኣትዉ ቲክቶክ ተኸፊቱ ኢልኩም ተኣትዉ ምስ ዝኾነ ትዕልሉ ናይ ቲክቶክ ሰባት ኣሽማት ጠቒስኩም ትዕልሉ على أبوكم يا أخ. إذا تزاربي أوكي أنا انتهى ودي جاكانو داني حتى زرابا سوري كولي فوقكم بري ودي جاكانو بتعمل قليس وريغي عجي انتهيو سبيتس كل جزء مالت فوسي سواء دبهال حقي سبيت خلنا نخبر لنا سبيت بشيكا مالت أديقا كم تخبراس سبيت خا تخبرها لك نعرف تخبرها كل سبز حجي انتهيو اب تيك توك انتهيو له هذا نقر تعذيبه اب تيك توك انتهي تعذيبه مسيلكم اب تيك توك انتهيو بزح نقر بحال ود جيغانو بزح نقر دحلفو ملأختين بتصبقون انا زي سبزي بتعامي انا شقير ويكونن ويبيل ويكونن وانت شمودو اب جيم دو كتصوت كله ولا ملأختي يعل فيه ولا بتجيم كتصوت كله كمان نمسب روحها كم دركب فلت يعني انت له اما اخذ افتي جزيناتو افتي جزاد خفت له غاني بزح ملقت يحلف عندي انا بتعامل اخبره سبي انا غمزه تا ميدو غيروا تا راسو غيروا صورت تدو غدو بزح نغرنا انا غفيتا تقراري صد مص نغر غن نود جيغانو حق زربا كمتا شمدا هبانتا غزو بوغ نخبره لنا نمنتا مسيدكم بزح نغر ملقت حلفو خبرت ني سبيت انتر لك انا يديها خبرت لك ني ما نمسب كاني كتخبر تخيلي خان مالتي كلها انا مالتي ولاد عندنا وكلنا نتمولدنا هاني كم قبص ما يدلني يعني حق ذرا يتم ولادنا نكونوا يتم دولدو بحجو تملقت نحلف الله غير صقمكم خيلي بزح نغير كبلكم بزح نغير خبدكم خيلي كن سبقن كم من تايد مال كم نفس غاية مجمرة تبقصوا كتبقص كلها كم من تايد تبقص كا نحدا نقدر كتقبر لك كم يجرى أنا تعلم خزحل لنا كم يجرى أنا سبيت أخبر لنا نحبت ترى من يتصرف من يتصرف قدامي تتصرف أنت من يعدل يقولك نحدا سبتصرف سبت ترى يخبر كام نحوي انت راه يخبركم نز غزات يد الله كنت وانا غزات يخبركوس بمن مسي انا بحاجراو مسي انت شمو مسي بزي قدس انا ودي جيغانو من مخاني يفلطني قال بمن تخبرن نعوق فلطني بمن تخبرني غزي يقولني نتا مدقت دحرف هذا الله كن باغيرو با تبغيسو با كوردن خيدي باغيرو سب كبرت انتي كبرن بجاكم مسكير تراوين بونت بلكم انه نفاقر ننبر هاجرنا غاني هاجر كم دلاتنا هاجر اميننا غاني نتا هاجرنا ندقفنا ايدقفنا بزي قدس هنا كن كنبر عندنا بحاسات ترنيفنا كاب كله كن السرابة انا شي غزي ندكتاتلو شي غزي ندير ايفتي ولا تقول السرابة بليز او عجي تخابيرنا بجاهم تغابيرنا تفاتينا تفاغيرنا نزل عنا من نبرة اللقيزي يقبرنا يدلكم تشاو اوكي ثانك يو صبو اندي هتزاربكا ግን ንሕና ከም መንእሰያት መጠንሲ ካብ ርእሲ ወፂናስ ናብ ካልእ ኣይና ሃብትት ብዛዕባ ዝተባሃለ ኣርእስቲ ገዲፍናስ ብዛዕባ ወዲ ጀጋኑ ንወዲ ጀጋኑ ክትህይሶ ፀኒሕካ ፕሊዝ በጆኹም ካብ ርእስቲ ተውፁና ሃለውሎ ኣብ ሃለውሎ ወይትእቱና ናብ ደገፍቲ ኸይድካ ናብ ተቃወምቲ ኸይድካ ናብ ገለ ኸይድካ ኣብ ሓዳር ዲና ደለና ኣብ ኩሉ ኦል ኦቨር እኳ ወሲድካና ሓንሳብ ወዲ ጀጋኑ ንፀንሕ ሓንሳብ ደገፍቲ ሓንሳብ ንፍቃር ሓንሳብ ንከባበር በጆኹም ኣብ ርእስቲ ተዛረቡ ተሰልችውና ኣለኹም and ካልእ ክብሎ ደደሊ ምክብባር ተኮይኑ ንኣብነት ሓንቲ ጓል ኣንስተይቲ ተፀፊዓ ተቢላ ገሌልካ
እንድሕር እዚ ተዋስኦ ድሓን ንግደፎ እሞ ኣብ ሓዳር ሞ ንዛረብ ኣብ ሓዳር ሲ ወዲ ጀጋኑ እንታይ ክትብል ፀኒሕካ ሰብኣይ ክመፅእ ከሎሲ ገዝኡ ከኣቱ ከሎስ እሱ ፅቡቅ ገይሩ ክቕበል ኣሎ እሳ ዲ ኣብ ገዛ ፀኒሓ ሳ ፅቡቅ ገይራ ክትቅበሎ ድሎ ስራሕ ውዒሉስ እሱ ከዓ ፅቡቅ ገይሩ ክቕበላ ኣብ ገዛ ዘላ ንሳ የዕሪፋ ኣብ ገዛ ኩሉ ነገር ገይሩ ክቕበላ ይብልኩን ፅቡቅ ገይሩስ ከኣቱ ኣለዎ ገፁ ፀዊጉስ ክመፃ ይብሉን ደኺሙ እንዲ ደሎ ደኺሙ ኣብ ስራሕ ተውዒሉስ ክደክም እዩ ስራሕ ንባዕሉ ድኻም ካልእ እዩ ተፀዊግካ ካልእ እዩ ናብ ገዛኻ ኢኻ ተኣቱ ዘለኻ ስራሕ ሲ የኮርየካ እዩ ድኻም የኮርየካ እዩ እንድሕር ደኺምካ እንድሕር ጠሚኻ ጥሜት የኮርየካ እዩ ሕጂ እንድሕር ሓደ ሰብሲ ኣብ ደገ ውዒሉ ስራሕ ውዒልካ ሕሰባ ደኺምካ ውዒልካ ሕሰባ ጋል ኣንሰይቲ እውን ኣብ ገዛ ክትውዕል ከላ እውን እኮ መዓት ስትረስ ሕጂ ትውዕል ኣብ ገዛ ምውዓል እኮ ዝኸበደ ነገር እዩ ኣብ ገዛ ምውዓል ዝኸበደ እዩ ዝፈልጦ ሰብ ዝኸበደ እዩ ይርድኣኒ እንድዩ ግን ኣብ ገዛ ክትቅበሎ ከላ እሱ ንገዛ ንቤቱ ከኣቱ ከሎስ ቤቱ ሲ በቃ ሰበይተይ ፅቡቅ ጌራ ክትቅበለኒ ኢሉስ በቃ ክስታይ ክኸውን ኣለዎ በቃ ንገዝኡ ክጎይስ ክሕጎስ ክኽእል ኣሎ ኣብ ገዛ መፂስ ንሱ ምቕባል እኮ ኣብ ገዛ ኮንካ ኢኻ ጋሻ ተመፂካ ሲ ሕሰባ ሞ ብደገ ጋሻ ድሕር ንገዛ ኣትሎ እቲ በዓል ገዛ እዩ ፅቡቅ ገይሩ ክቕበለካ ኣሎ ንሱ ኣብ ስራሕ ውዒሉ ኣብ ስርሑ እንታይ ኣጋጢሞ ኣይትፈልጥኒ ኢኻ ብዙሕ ነገራት ከጋጥሞ ክእል እዩ ምክንያቱ ኣብ ደገ እዩ ውዒሉ ንገዛ ከኣቱ ከሎስ ፍሽኽ ኢላ እንድሕር ተቐቢላቶ ዋላ ክትዛረብ ዋላ ሓሪቓ እንድሕር ኮይና ቡን ቀሪባ ኣወላስያ ቀስ ኢላ ተተዛሪባቶ ድዩ ሞርዲ ሰምዓ ዋላስ ከኣቱ ከሎ ተፀዊጋ ገለ እንድሕር ጀሚራትሉ ባዕሊ ዲ ክትፈልጥ ይኽብላ ምክንያቱ ባይታ ከዓ ከተጣጥሕ ትክእል ኣለካ ዋላ መዛረብሲ እቲ ሙድ ከተዳልዎ ኣለካ ንኣብነት ሕጂ ንሰብኣይካስ ድሕር ዝኾነ ነገር ደስ ዘይበለካ ነገር ኣሎ እቱ ምስ በለካ ኣብ ስራሕ ንምንታይ ከም ዝትገብር ንምንታይ ገለ ድሕሪ ኢልካዮ ኢቭን ክሰምዓካ ከማን ክርዳእካ ከማን ኣይክእል ምክንያቱ ኣይዕረፈን ደሎ ኣይበልዐን ደሎ ደኺሙ እዩ ዘሎ መጀመርታ ፅቡቅ ጌርካ ትቕበሎ ባይታ ተጣጥሕ ሙድ ትገብር ሽዑኡ ቁርብሩፍ ምስ በለ ቀስ ኢልካ ክትነግሮ ከለካ እዩ ዝሰምዓካ ኖ ወላ ሓሪቕካ ከማን ሕጂስ ኣብቲ ትሕት ምባልሲ ምስምማዕ ኣሎ ሕጂ ምስ ኩሪኦም ዝሓርቆ ሰባት ኣለዉ ምስ ክሪኦም ከለው ከሪኦም ከለው ዝድቅሱ ሰባት ኣለዉ ሕጂ 8 ሰዓት ሰሪሕካ ስለ ዝመፃኻ ወይ ምስ ሓላፊኻ ስለ ዝተጋጨኻ ምስታ ኮፍ ኢላ ዝወዓለት 8 ሰዓት ክትፅበየካ ዝወዓለት ሰበይትኻ ገፅካ ዘይረኣየትከማ ፀላዕላላ ክብለካ ይብሉን ትሕት ኢልካ ክትኣቱ ኣለካ ስለዚ ዝሰርሓኻሲ ገርጮጮው ናበልካ ክትመፅእ ኣለካ እስኻ ከዓ ቁሩብ ክትሕልዎ ኣለካ ደኺምካ ገለገለ ዝበሃል ነገር የለን ምን ዳውሪዶ ኣለባ ገርጮጮው ናበልካስ ክትመፅእ ይብልካ ንክልቲኻ እዩ እዚ ሓዳር እዩ ክትተሓለሎ ኣለካ ኦኬ ሳብ ገዛ ስለ ዘላ ከም ዝብልዮ ዘለኺ ቁሩብ ነገራት ህድእ ክትብል ኣለዋ ኣብ ገዛ እዚ ሒላ ውዒላ ዘላ ካብቲ ብሓላፊኻ ትእዘዞ ዝውዓልካን ኣብ ገዛ ውዒልካን ዘለካ ቁሩብ ዲፈረንት ስለ ዘለዎ ቁሩብ እንድሕር ዘይኮነ ግን ሰሪሕኻ 8 ሰዓት ስለ ዝመፃኻ ናይ ደገ ኩርያኻ ሕሽካ ኣብ ገዛ ክትመፅእ ይብልካ ኦኬ ኮፍ ኢልካ ፍሕሹ ኮይንካ ቀስ ኢልካ ተረዳእ ትውዕላ ውይ ሎሚ ዝወዓልክዎ ብጣዕሚ ኣይወዓል እዩ ኣብዛ ርእሰይ ደይቡ ውዒሉ ዝተሓላፊ ወቅቲ ምሳይ ዝነበረ መሳርሕተይ ሎሚ ረቢሽኒ ውዒሉ ቀስ ኢልካ ክትዕላ ትኽእል እያ ጓል ኣንስተይቲ ከዓ ኣነ ይፈልጥ 100% ማይ ዝመስል ሓሳብ ከም ትበካ እንጀራ ከምኡ እዩ ሕሱም እንድዩ እስኻ ጥራይ ከምዚ መኽርያ ትበካ ሶ ሕጂ ክትራደድ ኣለካ እቲ ወዲ ተባዕታይ ከላይሲ ቁሩብ ነታ ጓል ኣንስተይቲ ክርዳእ ኣለዎ ከምዚ ናይ ኤርትራ ተድኾን ሓቂ ክለኺ ኣብ ጎረቤት ትውዕል ክትዕልል ትውዕል ምስ መሓዛእ ትውዕል ኣብዚኣ ግን ኣብ ገዛእ ኸይነን መግቢ ይሰርሓ ቆልዓዶ ገለ መለ ዓት ስትረስ እየን ዝገብራ 8 ሰዓት ስንዓኻ እያ ትፅበ ምሳኻ ክትዕልል ኣነ ክትተሓለሉ ኣለካ ይበሃላ እየ ኣብ ኤርትራ ግን ሓቂ ኸይኽደለኺ ኮፍ ኢላ እናውዓለት ምስ መሓዛኣ ጎረቤት ገለ እናውዓለት ቁሩብ ፍሕሹ ኮይና ክትቕበለካ ኣለዋ ህድእ ኢላ ቁሩብ ኣብዚ ግን ዋላ ሳተንን ተጨኒቐን ዝውዕላ በይነን ውዒለን So انت هاي this is my name is John Cena. انت هاي كتنقى مش اب انت خاينا ندي كنقى اب غزات وعد زاد لنا انا لا قال مش كتب لنا صني احنا انت خوينا كتنقى قداماي ነገር مود ናይ ክልተ ሰባት ولا اب غزات وعل ኣይትወዓል ብዘይ ገድስ ክልተኻ ክትተሓላለኹ ዘለካ ይኣምነ ግን ንሱ ብስራሕ እንድሕር ውዒሉስ ንሳ ንኣብነት ሕጂ ኦኬ ሕማቅ ውዒለ ባዕልካ ትፈልጥ ኣውለካ ባዕልካ ሰሪሕካ ብላዕተላቶ ተይስማዕካ ኣይትብለን እያ ጓል ኣንስተይቲ እመንኒ ኣይትእመንኒ ከምኡ ትብል ኣብዛ ዓለም ከማን ኣይተፈጠረትን ፃዕዳ ተኸይና እንድዒ ኤርትራዊት ትብለ ከልኹ ባዕልካ ብላዕ ትብል ኤርትራዊት የላን መንዳ እዩ ደምፆ ዝዘረባ ተልኩም ኣብ ቲክቶክ ጥራይ ዘሎ ኣብ ቲክቶክ ሓደ ሕማቅ ወዲ ተባዕታይ
هو بعال كابل عول لك قال كم تبل قال نسيت يلا أنا بعد سبيتي بعد حضري قال كم أتوصي قبل كله قال توصي قال أنت مولي قوة راي مساي مكاي ده كولتن بصراحة أني حدي ولا بقول كده أقول لك قبل عتيلاتني كابز زعب بالدفرة يلا جين كأ كم زي تبلني 100% كم تبل قال نسيت يلا بعد خبل عنده كم زقبر عنده ولا سرح زي بالكهالها جين أزرار باز بحالله ولا سخا ريسبكت تقبر لك أتي تبلا تخين كذا أنت دعت بلك أتي بيلو أتي يا بيلخي أتي وأنا تانا تكاس أتي تلك أنت خطب لك أتات بلك هجي كبرت سي كتب لك حدار مالت مكبار مالتي سبعيو عند جزا سبيتي خمسة بحالين سبعين سبيتين حاد يوم كم مصحف قدوس سبعي رأس سبيتي جل ما نقدفه أبتا حدار وش تمساعة خاجين سبعين سبيتين مالت بمكبار زنوبرو مالتي كاب مكبار وصاي سبعين سبيتين سبعي حاف قبل تفتينو حدارو تفرسع قال نسيت حاف كتب تجميرة حدارة تفرسع سو معرخنكا زين كم زي أجير قبل كلهم معرخنكا سبعين سبيتين بمكبار طايهم حدارهم سلام زلوا كمر حزقولو حدا كبل صوت تفتينو جين حدارة يتخيدنا اوكي اب قالت اب زعفنا نمصو سباي رأس سبيتي دما خمزيا قال ملا قال كتب تخليها اب تحضر مسنا بركاكين متحللاي طرايو متحللاين مرد دايني امبر زي حدا قبلصو اند حرفتينو ابتا غزا يلن حدار كتقولصو قليليو كتنبروجين ازيو كبيديو سلسته اصوار زحازت مركب مالتيو سلسته أصوار ناي أمريكا أصوار زتسكمت مالتي حدار مالتكم مالتي ملئتي مركب أصوار تسكمت ناي أمريكا أصوار مالتي حدار كم حدار زخبد أبز عالم يلن كم حدار دتعم يلن كم حدار زتعم يلن نو ودينا أنا أزمارينو وما ودينا كو حجي ساعات واحد لا مصيو ودي جانو كله نجر قليس كايو حق زرابا أنا بتعمي تيا مودة تزربك كم حدر بتعم نجر يلن مكباري بكا تيا قندي تيا مكباري ترى سبي تخبيراتك بونت نعقد يدخون نجر يقولون كدان تمرسلك تخدنك تبلك جن أنت يبدأ سبورة أنت خوينو مسيرك ودي جانو حوي أنا حق زربك كن زين حواتي سبيت جن أنت كوينا بدياسبورا تمتقلا تي وتنا تناي بحال رسعات تمتلو أنت تغيرات أنه تغير عجين أنت خمسة سلسقنا بدياسبورا سلسلقوا أنا كونكو خمار دلدو خمسة نو خمسة بلو ديجي كانو بونة بلوكم الله تبحالنا ترى تقتلنا غيرنا ميتي كونا نكو سواي نسبيتو يخبرها مالتاي كونا نكو جن سبيت جن فوسي سواي مخانا تفضل لك سخات كن ترى أتحزانة سواء ترى فتين كن عبيل بونة بلك الله سواء عندنا قريب لنا عم يقولون نكو سواء انت له دق خويلي ترى بلي باقي انت قبري دق ده مسي دق خويلي دق كل نجر هيوت تبلاشي نبر سبيت كن فوز سواء مخنا نعنا أو عندنا هموس لا نفلت أبير ترى عنستون أي تحمقة مسبعة أي تو and أبحق تمتينا داني ولكن أنت راد اللي خن إسقاط كنون تصبونا قرقبرة داني أبحق تمتينا خا سبيتي أنا سبعي تفتيران بر سبعي سبيتي أي تفتيران زين حرر تبلا حرر بلا مخناتو أدام هوانن مجمرت أدام تفتيرو أدام بينو خون يبلون تباهلو هوان تفتيرات له هوان نأدام تفتيرات له أدام يكون ناب هوان تفتيرو سلازي هوان دحر كون كن سبعيكي اوف ندابلك تخانا خانم نسغي خنعو تفتير كمبر سنع اي تفترن وحدو زين دون قرو غلا تفتو غلا تبلا وي بلا I don't care You don't care يا أنا كأبخال مجلسكوا هيوان كتفتر كلا أدام بينو جودلو سلزخاني ملو النت سلزي بلو هيوان يتستاخلو تبهيل تفتيرا دا متخمنا متخنا باي اسمع ورجعنا متخنا باي هيوان أنا ود تبعتاي ملو النت تجبره قال السيتي
ንወዲ ተባዕታይ ቀላሲትያ ወዲ ተባዕታይ ከነ ቀላሲያ ተናባይ ጓል ኖ እስኺ ትብል ዘለኹ እኮ ኖ ኣይመፃኹን እስኺ ንወዲ ተባዕታይ ልኪ ከተፈጢርኪ ከምዚ ኢኺ ገለ ትብልያ ኣለኹ ከምዚ ሰራሕተኛ ጌርኪ በቃ ፅግዕተኛ ጌርክ ተንብርያ ትገልጽ እያ ኣነ ዝብለክ ዘለኹ ግን ወዲ ተባዕታይ ጓል ኣንስተይቲ ይብለክ ኣለኹ ንወዲ ተባዕታይ ሙሉእነት ስለ ትገብሮ ንሳ ቀላሲቱ ይብለክ ኣለና ጓል ኣንስተይቲስ ናይ ወዲ ተባዕታይ ቀላሲት እያ ቦይኑ ክነግብር ዓቕሚ ዝበሃል የብሉን እሺ ሃበኒ ሙሉእነት ክትገብሮ ትኽእል ጓል ኣንስተይቲ እያ ወዲ ተባዕታይ ኣብ ጓል ኣንስተይቲ ክነብር ክኽእል ኣለዎ ብዘይባ ጎደሎ እዩ ወዲ ተባዕታይ ኦኬ ሃበኒ ሓንሳብ ዳኒ ግደፋ ብራዘር ሰብኣይ ሙሉእ ከም ዘይኮነ ኣሚኑ ንህዋን ፈጢሩሉ ምሽ ሙሉእ ተዘይኮይኑስ እንተ ኮይና ኢና እዚ ዘይገበረለይ እቲ ዘይገበረለይ ንሕና ንዕኡ ሙሉእ እንድሕር ንገብሮ ጎደሎ ምዃኑ እንድሕር ኣሚንና ክገብረላ ፊዚካል ገይሩ ክንፍጠር ከለና ልክዕ ከም ንኣምላኽና ንመስል ሰባት እዩ ገይሩ ፈጢርና ከም ኣፈጣጥሩ ገይሩ ፈጢርና ፊዚካል ድማ ሂብና ሰሪሕና ክንወፍር ክንመፅእ ነናትና ተመዲብና እዩ ወዲ ተባዕታይ ሰሪሑ ከኣቱ መሰል እዩ ንሰበይቱ ክገብረላ እዚ ተፈጥራዊ እዚ ኣዊ ከና ንዛረብ ይብለክለና ወዲ ተባዕታይ ይብለክ ኣለና ጓል ኣንስተይቲ ኣገዳሲቲ ኣብ ሂወቱ ንሳሲ ጅግና እያ በቃ ብሓሳባ ድዩ በካይዳ ድዩ ብገለ ድዩ ኣዳም ኢልዎ ሂዋ ብዘይ ጓል ኣንስተይቲ ከምዘይ ነብር ፈሊጡስ ፈጢሩሉ ምክንያቱ ወዲ ተባዕታይ ጎደለ እዩ ብዘይ ሂዋን ጎደለ እዩ እታ ምልእቲ ግን ጓል እያ እሞ ንገረኒ ኣዛርበኒ ንዓይ ኣዛርበኒ ስለ ብድሕሪኡ ስለ ዝተፈጠረት ገለገለ ኢልካ ክሳይ ክመፅእ ይብሉ ኣዛርበኒ ሕራይ ኣዛርበኒ ኣይትኽለፈኒኻ ጎደሎ ምዃኑ ፈሊጡ ንሄዋን ፈጢሩሉ ምሽ ኣዳም ጎደሎ እንድሕር ኮይኑ እሞ ንሳ ከዓ ንዕኡ ንኽትምልእ እንድሕር ተፈጢራ ስለምንታይ ጎደሎ ምዃኑ ኣሚናስ ኣብ ጎኑ እያ ምሽ ካብ መሰንገለናቱ ተፈጢራስ ንምንታይ ንዕኡሲ ከተገልግል ዘይትነብር ኣምላኽሲ ንህዋን ክፈጥረሉ ከሎሲ እዚኣስ ንዓኻ ትኹንካ ኢሉ ይሂቦ ንዕኡ ትኾኖ እንድሕር ኮይና ንዕኡ ብሙሉእ ነገር ክተገልግሎ እያ ህዋን ተፈጢራ ወላ ኣብ ባይብል እንድሕር ሪኢኻ ደቂ ተባዕትዮ እዮም ሞር ድግለፁ እምበር ደቂ ኣንስትዮ ብዙሕ የለዋን ኢቨን ኣፋጣጥራ በይኒ እዩ ኣናባብራ በይኒ እዩ ኣብዚ መሬት እንነብሮ ዘለናን ኣፋጣጥራ በይኒ እዩ ኣብ ባይብል ኣብ መሬት ኣብ ባይብል ኣይኮና ኣቲና ክንዛረብ ኣብ መሬት ግን ኣብቲ ኣጋላለፅ ኣብ መሬት ግን ካልእ እዩ ንሓደ ሰታይ ንሓደ ናይ ሓሸሽ ናይ ሓደ ተስፋ ቆሪፁ ዘሎ ጓል ኣንስተይቲ ምስኡ ዕድሚኣ ምልእ ሙሉእ ክተብሎ ፍቃደኛ ኣይኮነትን ዋያ ዕድሚኣ ትሕፅሮ ብገዛ ፍቃዱ ኣብ መስተ ኣብ ሓሸሽ ኣብ ምዝርና ኣብ ሽርሙጥና ኣትዩ ከሎስ ንሳ ዕድሚኣ ክተፀልምት ብገዛ ፍቃዱ እኳ እዩ ትዕድልቲ ናይ ኣምላኽ ኮይኑ ዓይኒ ድነቆይሩ ካልእ ድዩ ኦኬ ካልእ እዩ እዚ ሰብዚ ግን ኣብ ከምዚ ዓይነታት ወልፍታት ከሎ ዋያ እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ዕድሚኣ ሙሉእ ትሕፅር በዓሉ ብድልየቱ ኣትይዎ ከሎ ብድልየቱ ብፅጋቡ ኣትይዎ ከሎ ሕጂ ኣነባብራን ኣፈጣጥራን በበይን እዩ ንሕና ሰባት ስለ ዝኾንና ኢና እምበር በቲ ሪያሊቲ ዝተፈጠርናዮ ክንከይድ እንድሕር ኮይና ሰበይቲ ምስ ሰብኣያ ጠቢቓ ክትነብር ይግባእ እዩ ኖን ሰኺሩ ኖን ሕማቕ ወልፍታት ገይሩሲ ሞይቱ ኸማንሲ ካልእ ሰብኣይ ትእቱን እያ ተረዲእካ ዋላ ሞይቱ ኸማንሲ ካልእ ሰብኣይ ትእቱን እያ ሞይቱ ኸማን ይብለካ ኣለኹ ካልእ ሰብኣይ ትእቱን እያ እቲ ቁኑዕ መገዲ ንሱ እዩ ግን ንሕና ሰባት ስለ ዝኾንና ኣብ ጌጋ ከዓ ስለ ንነብር እምበር እቲ ሓቀኛ ንሕና ናብዚ መሬት ዝተፅዋዕናሉ ንሰብኣይና ከም ኣምላኽ ከም ንጉስ ከነገልግሎ ኢና ተፈጢርና ንሕና ክነግረካ ወዲ ተባዕታይሲ ብጓል ኣንስተይቲ ክኸብር እዩ ተፈጢሩ ግን ንሕና ሰባት ሙሉእነት ስለ ዘይብልና ሓለውለው ንብል ማዕረ ወዳት ክንከውን ምሕሳብና ጥራይ እዩ በቃ እቲ ጌጋ ማዕረ ወዳት ደቂ ኣንስትዮ ማዕረ ወዳት ክንከውን ምፍታና ጥራይሲ እቲ ናይ ሓዳር ነገር እንድየን ማዕረ ወዲ ተባዕታየን ደቂ 9 ወርሒ የን ንብለክ ኣለና ወዲ ተባዕታይ ሓፍ ክብለሉ ጓል ኣንስተይቲ ዝስቆጠሉ የለን ጓል ኣንስተይቲ ማለት ማዕረ ወዲ ተባዕታይ ማለት ኣገልጋሊት ወዲ ተባዕታይ ጓል ኣንስተይቲ ፍቱእ ፅላእ ኣገልጋሊት ወዲ ተባዕታይ ክትከውን ዝግባእ ወዲ ተባዕታይ ከዓ ኣገልጋሊ ናይ ጓል ኣንስተይቲ ንዓኽ ነግረካ ኣብ ማዕርነት ሓዳር ድበሃል የለን ክነግረካ እቲ ቀዳማይ ሕጂ እንታይ ክደሊ ክደለኹ ተረዲአከ እንድየ ዘለኹ ግዜ ክትበልዕለይ ሞ ክትዕ ክንገብር ክኸይድ ግዜ ኣነ ይፈተከ ንዓኸይ
سو كاب جيزي كتتصانحني خدلي خي أنا دما ساعتي أخيرا صباح نقول صراحة لني مغنياتو حجيت تا دصحف هذا اللي درست علاتني هذا فرق ساعات أبزي أخيدي سو كونيل كا نابهات قطو كاتا عند حنا كي عصسي شو كل الكتب لني باقي في النسكه السلام ابزي غزازلهم كلهم وجهانو انا حانت حطوني قولوا شكر كما يمسيهم سلام برازر دحان يوم كلهم وجهانو انا سحنت حطوني راتني كور حاول لازم متمت اي تطونا افتسكي هراي نيشتي كويس صراحه حركه هراي اندايرا تا ودي نختلاتني عن قولوا تا وديهم علان هاو نو دخيمه صباح خانيشتي لاتني وانا نشتي على الناتح دقيمه اللي ولا انا صراحه لاتني نيشتي كوتسي امبر نوغو عجي نو جدا ساعات قلت نوغومبر اوكي مستر فلح انا عبش سلامي املاح مزقان كله سلام يلا ميت سلام على ميت شيطان يسمع anyway دقس ود جغانو ግን እታ ሓቂ ጓለን ስቴቲ ሰብኣያ ኣኽቢራ ተማእዚዛ ከም ንጉስ እንዳገልገለት ክትነብር እያ ናብዛ መሬት መጻ ከም ኣን ድሕደ ገይራ ኣነ ማዕረኤ ኣነ ፌሚኒስቲ ኣነ ከምዚ እገለ ትብል ተኮይና ድሕሪ 10 ዓመት ሓዳር ድበሃል ኣይክህሉኒ ቴንክ ዩ ወዲ ጀጋኖ I love you all. اوكي ابتحت خلخ انا دما خنغركي ጓለን ሰይቲ ካ ንግስቲ እያ ወዲ ተባዕታይ ካ ተማእዚዝዋን ተራዳዲዋን ክኸይዳሉ ጓለን ሰይቲ ማለት ንግስቲ ማለት እዩ ንግስቲ ንሰብ ትፈጥር እያ ኣብ 9 ወርሒ ሓደ ሰብ ትፈጥር እያ ሶ ጓለን ሰይቲ ንግስቲ እያ ንግስቲ መሬት ንግስቲ ምድሪ ስለ ዝኾነት ወዲ ተባዕታይ ድማ ንጓለን ሰይቲ ሰሚዕዋን ተማእዚዝዋን ተራዳዲዋን ክኸይድ ኣለዎ لما عندي حبس كامي على لا لما عندي زازو بخطر ጓለን ሰይቲ እምባባያ መድሓና ኢየሱስ ክርስቶስ ኣደ ዝኾነቶ ማርያም እያ ድንግል እያ ጓል እያ ጓለን ሰይቲስ ክብርቲ እያ ሶ ጓለን ሰይቲ ማለት ኩሉ ማለት እያ ብዕምባባ ዝተኸበበት ብወርቂ ዝተሸለመት ሉል ባሕሪ ኣነ ቀይሕ ባሕሪ ገለ ይብልኒ ምክንያቱ ሸርሕኒ ዘላ ምስልን ጓለን ሰይቲ ግን በቃ ሉል ባሕሪ እያ وجهنا عارف حنت اذا تاريخ ازمارينو فريتا وانا بين عالم من الله صوت كتر حقرفا ولا وين العالم مسكينه انت يا اخي كاب كم زيت هديت واتس مسكينه انا حنت وجهنا عارف قولوا حفتي ابتحت مش كل جديد ينعكم لك سخي كويني قوال مالت نجستي عليك بدك انسف نقصات مغانكس كترغاغص عليك زما عرنت قال زي كونه لا قولورين بزي ساعه زي ازمارينو ابس مرحه وليكا ازمارينو خاسكيا قولورين تعرف ما عندي غفرين انا نفوتو كنينا كما انا غيرت فوتوكي كما انا غيرت خبرك يلن ግን ዳን ገብረክ ናፈተና ክስይልክ ትጻረፍና ወንጌፍሬ قولورين ግን ምስ ደቅን ዘይኮና ንሐውሰኪ ጠፊኣ ዘላ አንጭዋ ኣባጽዕ አንጭዋ ይኽስኺ ጓለን ሰይቲ ኮንክን ኣባጽዕ ብለክልኹ ሓንታ አንጭዋ ኣብ ግዜ ናይ መወዳእታ ኣርክብ ምስ ኮነ ኩናታት በርቲዑ ጸላኢ ከኣቱ ምስ ደለየ አንጭዋ ዝጠፋኣተሉ ንስኺ ኢኺ አንጭዋ ምስ ጓለን ሰይቲ ኮንክስኺ በቃ ዝኹሉ ወራራት ናይ ባጽዕ ናይ ምትሓዝ ዝግበር ነበረ ወራራት አንጭዋ ኣው ጠፊያ ነይራ ሓንቲ አንጭዋ ስጋብ ሕጂ ጠፊያ ነይራ ጉሎሪን ማለት እያ አንጭዋ ማለት ጉሎሪን ማለት እያ ጉሎሪን ማለት እያ አንጭዋ እስኽንታ ኸንኪ ፍሬታ ዝብለኺ كل ጊዜ مسكنيتي انت خنكي سخيرة يا تأتو ذا سويتي زي اسكي انت خنكي عاتي ميت على خي قلطفنا نعخ حدا قرب كن سمعك مبرتاي تسمع لكي سمع عند زياداي اسغادا هاجر السب تشوت بالك هاجر السب سرعي بالكع ليتن معلتنا بلايف توعل كنت ترايدي كوني أنا كسايكولوجي في وضع كي كنت تسقمنا أيوة شكرا حاجة إذا أنا غوركا لا تسقمناتكم كوزي أنت قد سك حجي أنت أزمارينو أزر بعد الله كلام مش أزمارينو أنت أزمارينو تبغى غير كوينسي أنا كويس مرة ودي جاندوس تحاجي ودي جاندوس زارا بيدلو عندي زارا وتنكل وأنت كانوا تحوين زارا وتلو أكل وتحوين دي
انت داني سغا سوس كبل كلتيوم كاربو سلسي فلتاچني امويا قد فاز وا جوانا اركي ريتارا من ديرم برفلت انت برازري فري سلام ديغا لا تتصرف كندي بوم يم كوصل غمر كل سبي صوتك نعرف انا سابي صرف ابي ازغرمك اسمع ازمري نو ما تستفيد دسخي سمع ما وجهك انا صوبل ازمري نو لا ما تستفيد دو ما يصير ازمري ما يستفيد ازمري حجي نحن اسمع عندني ازمري حجي تمسك ازي ودغاش بركه قلمتن وثاني كنا يا حاجة تمسك ازمري معاي سيكس قاي وتاي كل جزء شاري تبلي هو حفت نعم انا سي ورجاكانو كساب فيمس تخونسي كل جزء اللي تن معالتي شاري تبلي نرجع نبركع أنا سيبلك لو أبز ما سميدا تصولو تلو وي كار كيزار تصولو تلو سخيخ أنا كين كنقرأ ورجاكانو اسخاخ تحسوك تصعوات قال جوكم ناتكا خصاينديو حاجة أنا عارف صدقونكو ولا سمرا صدقونكو أي كستاي قران اسخاقين شارت ولا نبركاسي أري الناسكي ويكا بيجي قاد عمسي كلهم برنا أخذ لك لو كابتم أزيم أبزا ما سميدا كريوم زي دلو فطراتيو أنا أتقدم يتعب حوخا أفلطان دي سيوم حوخا أفلطان دي حاجي أسمرينو كسردو نايل بيكوتو يا حنقد فيه على زي مش تجاري من أفريقيا لا زي اللي سمسانا تعب حوخا فوتي برازيل رصح فري أبزي مش غايتني علي تبعيلنا بوشتي على زي مش في دقيقة فيك يعلي لنا قال أنا عير بقول لك زي ذكركي مسانا زي اللي سبكا إسناد قد أنا عسك أنت يا أخي بلوكي ليا زي ماني جاوب صادلو بقرد أنا حبي لهم لا إذا سبيت سي أنا كابتن دسأل بقى سئلي تأكي كل جزء أتزارب حجي ما وعلي الله وانجو سلسة سبحجة أبي لا ده هلميلا هذا بيدا خيدا حبي أقول من يعتبر نيرة منو صار خابلوك هيدا نوزا سبيت زيا واي هلميلا أنا حابس الصحيفة كومنت الصحيفة نيرة مش ستة بس سيوم حوخا فلت قال انا سيوم حوخا تبلني سيوم دبها الكويدي بلا ابا حقوي يقن سيوم كا ابا حقوي سيوم من قصات ورسو برو اكزاكت اللي ذكر يا عزاسب ونقرا كذكرك بيلي بيجاهم واي هذا ديجي كانوا بونا حق زربا انا بونا تبلكم انا كمو ديجي كانوا شعسر أمزة تيك توك thank you هو أبونا تبلكم الله كدام شجرير ترى كونن كندا تيك توك متعري كندا سبعري كندا سبابيلو بونا تبلكم الله أنا بونا أنا دعي أنا سحقني ولا تقرز ناتو كل جزء تمدغ تدعو الفو تدخلوا ولكن كيف حجاج زي ولكن حجاج أنه حوي أنا بونا تبلك الله سجا بونا تبلك الله بونا تبلك الله أنا علمي من عابي جن يسحق بك أنا كل نجار تبلو نجار ملقت سلا تحلف كاني أو غلقة دعم سبت سلا كون سبت تركب يتخلينا مستهم كلهم تتصالحوا مستهم كلهم تبلهم كاني حق زروان صبحيت وخاقت سحقهم كلهم حتى حد سماتات دهي عندك هذا أنت توفيقو أزمارينو يا دان اوكي أنا أقولكم عنكم سلسة جزء كده ويلم ليزيو يا وا جيغرافو قال نزار دحن فريت نزار موني غرفو دحن هو جلد ويلم ليني رمبر تاخذوا الدحن وا تشنقيو ذكرى مش فريتا حد زي بحسب كلنا لايف متشاف فيديو خفتت قال ذكرى مش جاسروا على زي دكي ما تبعي زوي تا كولتن كابلك علينا نساسمير كلنا نو سالة عن سالة هيلن لا فيديو خفيف تفلتني قالك زي يا دحن ذكرك لا بايزوي أنا بايزوي نزي أتصب جريت فتاة سويتي
ملو لايف تاتو نديا كل جزية تاتو تدمسا خافلي دبلي فلتا تصبو جيرس فلتا يبلك على سيلي جيرا كل جزية تاتو نقول لك تقعتني هذا ازي ودي الريد بالدلسي ملو ما عتو علوا شو عت ساعات كي تزاربه انتهي زار ولا ريكارد قبل شو عت ساعات شو عت ساعات غيرو مسانا درجة مسانا اتيو كي تزاربه دقلي عدو قويتاس اوي باي زو وي اوي بلز مارينا دونجي هاندا انت اذا انا اعرف هذا هيوتنا نشتي جنيه متى مش نيركا خير نيركا الحجاتي هون جاس سلام كلكم الى اتمبر اوكي صب غيركا انوي مني مو داني كريستال بقى قبل نايتا بوستر سريح كير لغباس دلي وي بوسا وي بزي كسدلك اف اي تي واسي اند حريتي خياس زغستاي تخون على ازي انتايتا ازي كوبرايت غيرلا من غير لا انا اف صنيح هو كوبرايت ولا جانا عوي حنساب داني ويت برادر زاربك داي كوينا كوبرايت غير ولا بمتاي لا مشرك ولا بمتاي لا شرك ولا لا تناتو كوم صنيح امبر እሱ ከየተዋ ካለ ኮማ ዓይነት ንዓት መስል ተኮይኑ ክሰደልና እምበር አቢ 24 ሰዓት ትወኻ موستر درا موستر طرح تخينا دامو خمي ابو ستوركو ميسنا خن دغما تخينا خا ወት ደግማ ነኹም እንዲ ገረ ክልተ ግዜ ደግሚያ ላይፍ ክንገብረ ላይና قبرلا ناسو كن اف بعلي حج كوبرايت غير لا ده حنغرفوت كوبرايت حرب وش تخن زاربينا حجي وصل مسلنا حدا غرب كم تاني بعض دا خيدي قسم برنا تزاربكم دا ما يقريف كان عندي قاعد حن حجي مزاربينا ده حرد بوشت ما سويها داني بوشت تزاربوا كلهم ما بتجازوا لهم كا سلام كمين سيهم برومشة تقولوا لكم تمام بتجازم سهم كله نقدر نقول لكم مال دومترو فاتكم كاني قبرتها بكم حق زربانه ودي جاكانوس كان حجي غمناس نحن وزا غزا بتعمي مسجنو زي محواتي كل غاتكم مسجنكم أنا نودي جيكانو ترى حنت ترفي نزيادة سويلك